السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشیں سوب، من مالکہ بلوچ۔ چہ دل جہلانکی شمارا وسر نوشت کرم، من را کندگ چیا کائے من ضرور شمارا گوشاں۔ بلے ایشی چہ پیسر من گوشاں گل شاروکاں، چونکہ من ہمیشہ گوشاں کہ سوب بندات چہ وشی خیال چی، خیر مرچی منی سوب بندات خرابی گٹن چی اور وشی موڈن چی بیتا، پرچہ کہ منی مرچی جو گیسٹ ہیں یکی کامیڈی ہے۔ ویسے فیلڈ کامیڈی نہیں، اے فیلڈ باز خطرناک فیلڈ ہے، ہما فیلڈ کہ منا کسانی چی ترستا اور من تتکگاں خاص کر یہ خوف زدہ بیتگاں، بلے مطلب آئی جو پرسنالٹی ہے، آئی یکدم بنداس پرسنالٹی منی دیما جو نشتا، ہمیں برا مرچی ما پروگراماں چہ ساری جو استی، ملاتی یک بلائیں ٹھاکی جا۔ ویسے چی بگٹی بلوچی ٹھاک گوشاں، ہبر کنگا ما ٹاک کنی۔ اچھا، میں گواں مرچی ما ڈائریکٹ گیسٹانی کا پروی، پرچہ کہ ما زیادہ ہبر نہ کناں، پرچہ کہ میں آلریڈی ما ٹیم باز زورتا، مرچی میں خاص مہمان، میں ہمراہداری کنی، خاص کر ہمیشہ مکشہ جب بلوچ کایاں تو منی روح سرد بی۔ چیا کہ منی زبان تو کنچی جب بلوچی در کے من باز وش بی۔ ظاہر بی مادری زبانی، مادری زبانی تاثیر الگے۔ تو مرچی میں گما جو میں مہمان آں، مہرین بلوچ اور ماریا بلوچ میں گما ہمراہداری کنی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا، اے مہرین ہے، امی جنی شمارا پیش داشت، امی ماری وجہ چی کندگا تا۔ تو مہرین اور ماریا جو استی، اے نیشنل، انٹرنیشنل باکسر ہیں اور اشانی باقاعدہ میڈلسٹ ہیں، گولڈ میڈلسٹ ہیں، نیشنل گیم تو اشانا گولڈ میڈل اشانا ملتا۔ بازیں، خاص کر جو مہرین ہے، اے نیشنلی بازیں ملک ترتا، مامو اشان رائے اشانی صرف جرنی گوشدار گیا تھا، ارے ہائے ما کجا پستا۔ گوشتے باکسنگ ءِ توکا ما بھی چار پنچ کس بجتیں، شتگے تا امریکہ، لندن، یو کے، بارے کجا کجا ترتگے تا، لیکن نہ، کسانی انچی منی مات منا باز خوف داتا۔ من کسانی، اچھا، میں پاکستان توکا المیہ ایشے کہ جب ما جنکاں انچو نازرکی سرا پالی، منا کدی کدی لگی منی مات پتا بالکل بھی یہ تربیت نہ کتا، مطلب مضبوط نہ بنائیں، من تچگے کر ترسی، کپگے کر ترسی، لیبے کر ترسی، شکوانی کرا، کسانی انچی من ترستا۔ تو ما خاص کر جنکاں گوشی بالٹی چست مکا۔ سرین کمزور بی، فلانی مکا، تو کمزور بے، ترا را باندا یک لوگی چلانی، ترا را باندا۔ اے معاشرہ توکا اے صرف بلوچ نہ، پاکستانی چاگرد نام کرنگے، اے پاکستانی چاگرد توکا اے چوشیں مضبوط فیلڈ توکا، خاص کر فٹبال توکا، باکسنگ توکا، ایشانی توکا جب جنک رونتے، منا تو باز حیرت بی بھائی۔ ما شمارا ویلکم کنیں، نہ کہ اچھا، اے ماشاءاللہ بلوچاں، پدا پاکستانی جو استے پہلا، من کہ پہلا انٹرنیشنل شما چیئے شد، یہ سینئر یا جونیئر یا؟ اور آ بھی انشاءاللہ دیم سالا سینئر بنی، انشاءاللہ۔ ماریا۔ تو منا، ما جو انی میں خبری کن گئے تا مہرین اور ما شنا گوش گئے کہ میں ڈسکس کنی، زیادہ میں سوال جواب نہ کنی، لیکن سوال ضروری کہ میں توکا چو نازرکی چکا چین جیسے منا، ما وانگا تک مطلب سارے پیرستانی ابھی منی کرا کسانی چوکی منا ماتا، منی ماتا منا انچو پالتا، مطلب منا ہر چیزے کا ترسی، خوف زدہ بھی۔ شما جو روئے مردمانا جنگا لگے، شمارا اے طاقت، اے ہمت کیا داتا؟ پتا داتا، ماتا داتا، فیملی داتا، کجان چ ملتا؟ شما کئی سرا شتگا تی خاندان بابا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تو السلام علیکم۔ وعلیکم باز السلام۔ مہربانی کہ شما مارا انوائٹ کتگ تو وش نیوز آ۔ اگر من ہمت ءِ ہبر کنی، جیسے کہ تو گوشتے کہ جنک جو ذات ءَ باز نازرک بی، خاص کر میں قدرتی پاکستانی۔ استے، بالکل، قدرتی استے کہ جنک ذات باز نازرک بی۔ اور من انچی فیلڈ ہیں کہ آ فیلڈ تو گوشنتے کہ آ مردانگی گیم ہے، جس کے مردین زیادہ کننتے۔ اور جنک کے واسطے تو باز مشکل ہے، جنک وتی چہرے توکا یک داغے برداشت نہ کنتے، نہ کہ منی اسکن خراب بی۔ تو پنچ چون برداشت کنتے وتی فیس توکا۔ تو باز مشکلات بیتا، لیکن ما کانفیڈنٹ بیتگی کسانی ءَ چہ، شاید امی ما گوشی، لیکن انسان توکا جب کانفیڈنٹ بی، جب مطلب کسانی ہمت منی بی۔ کر تو میتگ جنگ باز کتا۔ انچو بی، ما بچکانی گونا زیادہ جنگ کتگ۔ بس۔ تو انچو منی فیملی ءَ چہ منی چاچے جو منی ابو جو کزن آ، آ اولمپک باکسر استے۔ ماشاءاللہ۔ اچھا، منا خبر نہ بیتا، آئی باوجود بھی کہ باکسنگ چی ہے۔ ٹھیک ہے، ما پہلا 17 انڈر کرکٹ لیب کتا بیتا اسکول لائف ءَ، تو آئی بعد ما فینسنگ لیب کتا، تلوار بازی، تو آئی بعد منا خبر نہ بیتا۔ تلوار بازی ہو؟ بالکل جی۔ تو منا خبر نہ بیتا باکسنگ چی ہے۔ ٹھیک ہے، منی امے گوشتا کہ جنکانی کلب ءِ اوپننگ بیتا، جیسے کہ انی میں 7 سال پہلا کراچی توکا جنکانی باکسنگ ءِ ابتدا بیتا۔ تو امے بھی خبر نہ بیتا باکسنگ چی، کل گوشتی کہ مہرین برو، اودا تی کزنس بھی رہو گیا، تو بھی برو۔ مگو چلو صحیح ہے۔ تو انچو جب من شتگاں باکسنگ ءِ توکا، جب من چارتگو کہ پنچ لگی بئی، پنچ ورگی بھی، پنچ جنگی بھی، برداشت بھی کنگی، تو پہلا کمو بیتگا نا کنفیوز کہ یار چون مطلب دیما پنچ لگی، اے چون ما برداشت کنی۔ لیکن جب من اتکگی، جب من ٹریننگ کتگی، جب پنچ وارتا برداشت کتا، تب انوں احساس بیتا کہ انا مئے جنک بھی کت کننتے۔ اگر ما تی جنکانا بچارے، اگر مئے بلوچ بھی استاں، تو کوام کون لیول شتگاں، رستگ آں، تو باکسنگ ءِ توک بھی ما ترا شو کنگی کہ باکسنگ ءِ توک بھی ما پشتا نہیں۔ مطلب ما حیران ایں، کرکٹ ٹیم بنتا مئے پاکستان توکا جنکانی۔ مزنیں ابریں۔ ما کلی انڈین فلم توکا چارتا اور دلا گوشتا کاش پدا وقت پشتا بروتے ما بھی رہتے، لیکن ما نی کلا وقت پشتا روتے بھی ما کدی بھی اسپورٹ حصہ نہ زیرا۔ میرا ماریا کر ماریا۔ ہمچی وجہ چہ کندگ ءَ اتاں۔ ماریا تو وتی کمو جرنی ءَ بگو چون اسٹارٹ کت ما؟ من جو ہے نا 2015 سے باکسنگ اسٹارٹ کتا، من دو اور ٹریننگ اسٹارٹ کتگے۔ گڑا جب من لوگا آ ٹائم ءَ کسا خبر نہ بیتا کہ من باکسنگ لیب کنگے آں، مستی مذاق مطلب چکان نہ لیب وغیرہ آ ٹائم ءَ کسان بیتگاں۔ تب ما ہم چو مست، مطلب ڈنا لیبا لیبا ما باکسنگ اسٹارٹ کتا، لوگا کسا خبر نہ بیتا۔ جب منی پہلا انٹرویو بیت اے are Y news ءَ، تب من صبح اسکول ءَ سر ریڈی بیتا، امی ءَ چارت، انچو مطلب خبرے چارگا ایتا صبح سر کہ منی چکے ادا تو چے کنگے؟ ما پدا حالت کہ چو چو مطلب ما باکسنگ کنا، پدا امی ءَ کم اعتراض کو کہ لوگے مطلب سجے محلہ ایشے کہ ایشے نام چی کس راضی نہ بی۔ گڑا ماتا مطلب منا سپورٹ کتا ہر جگہ، ہر جگہ مطلب برات راضی نہ بیتا کہ مکا اے چیز شر نہیں جنے کے واسطہ۔ اچھا، فرسٹ ٹائم شمی ٹریننگ کجا بیتا؟ First time, first time. Lyari کلب ہے تو۔ لیاری۔ لیاری، اچھا، لیاری تو یہ خاصی ابری۔ بالکل۔ کہ جنکانی واسطہ بھی کلبز ہستاں، باکسنگ ہے، فٹ بال ہے، کوچ اچھا، پہلا بار انچو بیتا کہ پورا کراچی توکا لیاری صرف جنکانی دو کلب بیتا، پورا کراچی توکا۔ ابتدائی لیاری اچھی بیتا۔ جی۔ اور یہ اما جو مئے کوچ ہاں، اما جو مئے ٹرینر ہاں، یا آئینی باز بلیں دستی شی توکا۔ کیا ہے نا سوچے چون کہ جنکانا بھئی ٹریننگ کنگی اور لیاری توکا چے جنک کشگیاں خاص کر چوشی خطرناک گیم توکا، یہ چاہے باکسنگ بھی بھی، اگر فٹ بال بھی بچاری بچاری، لاتی ہستا، بچا پہناوا بھی بھی تو یونیفارم بھی تو باز بلائیں چاہیے نا کہ یونیفارم سرا بھی بازی اعتراض بھی انتی، لیکن ادان چہ اشانا سلام ہے کہ اشانا جنکانا باقاعدہ اے شعور داتا کہ بیایتاں اسپورٹس شمے گی بھی، حالانکہ دگہ ملک استی، دگہ ملک شما بھی دیتا باقاعدہ یعنی سہولیاتانی توکا استی۔ اچھا، پاکستان توکا، اگر من دگہ ملکا بچاری، جنکانا چاہے بچکانا اسپورٹ توکا باز بلے بجٹی روتی، باز بلے فنڈنگی بیتی، باز اشانی بینیفٹ استاں اسپورٹ توکا۔ پاکستان توکا اے چیز صرف کرکٹ توکا نظر کے، باقی چیزاں توکا نظر نیتی۔ تو شمارا کدی فیل نہ بی کہ دیما ما چون وتی فیوچر چیز؟ بالکل، یہ ہبر ہستی۔ جب من اسٹارٹ کتگی بیتگی 2015 ہبرے نا، تو آ ٹائم مطلب مارا آ سہولت نہ داتگی بیتگی۔ من جو لیب کتگی کراچی حد تک، صرف کلب وائز مارا لیب داشتا۔ تو آ ٹائم ما سوچتگی کہ ما کلی ہمدا لیب کنگے، کلب کلی مارا میڈل دیاں، سرٹیفکیٹ دیاں تے، تو مئے فیوچر چی بی؟ مطلب بچکانا ما گندی، بچک انٹرنیشنلی لیبا بیتگاں آ ٹائما، ڈپارٹمنٹل بیتگاں بچک۔ تو آیانا کوئی آ نہ بیتا کہ ما گڑا سوچتگی کہ مئے فیوچر بنی بھی انا، لیکن پدا یک جنونی بیت نا کہ کنگی، چہ کہ یک چیلنج بیتا منی واسطہ، خاص طور پر مردمانا گوشتا کہ یہ جنک کہ جسٹ وتی شوق حد تک کنگے، صحیح ہے، جب شوق ختم بھی پدا لوگا اچھا، خاص کر لوگ والا بھی ہمیں برا اگنور کرے۔ مرچی کنگی باندا وت کے لوگ انچو ابرا۔ تو یہ ابر منی واسطہ یک چیلنج بیتا کہ نا یار پیش داری نگی۔ اور ہما ٹائم منا دو ٹائم ٹریننگ کنگی بیتا، ما سے سے ٹائم ٹریننگ کتا، ہمے کا منی جنون حد بیتا۔ نان مانے منا ہوش نہ بیتا، بس تتکاں کلب ٹریننگ کنگی، ٹریننگ کنگی۔ منی ہرچی منی ٹریننگ سر ایمان ہے کہ محنت کنے تو دیما روے۔ منا چی بازی پیسر کی جنک است انگا تک نیشنل لیول ہے اور ما الحمدللہ انٹرنیشنل لیول شتگاں۔ تو منا کلی وتی محنت، وتی استادانی محنت کہ منی استادانا منی سر جو محنت کتا۔ اچھا، ما جب یک پلیئر محنت کنی نا تو پلیئر واہ واہ بی۔ ای نچارا کہ پشتا ای چکا محنت ہے، استاد چکا محنت ہے۔ تو ما اپریشیٹ کنا وتی استادانا، ٹھیک ہے؟ منی ہرچی جو محنت ہے، باز بلائیں باز زیادہ، باز زیادہ۔ تو میں استادانا میں سر محنت کتا نا، تب جا کے میں ایکا کانفیڈنٹ بیتگی، ما کتگی۔ تو انچو ما چوشتی میں فیوچر بنی بھی انا، لیکن جب ما محنت کتی، اچھا، جو فیڈریشن بیتگا، آیانا بھی شاید اگنور کتا کہ جنکا انگا نہ رواں۔ لیکن من انچو لیب کتگی، ما مطلب یک گیم کتگی کہ واقعی ما گیم کنگی۔ انچی جنک است نا کلی تکے بازی والا لیب کننتے۔ تکے بازی والا مطلب اچانک ارو برو پنچ نہیں، جیسے کہ باکسنگ۔ تو باکسنگ ایک گیم ہے، تو یہ نہیں کہ ہمارا کلی جنگی، ہمارا ٹیکنیک سرا جنگی، ہمارا اسٹائل سرا جنگی، کہ تاکہ مردم بھی امپریس بھی بیاں کہ واقعی گیم کنگی۔ شما واقعی سکھتاں کہ کجا جنگی، کجا نہ جنگی۔ بالکل، باز۔ ما جو فلم تو خاص کر چاری۔ انچوشی بالکل، کوام جاگہ ہمارا پاول جنگی نہیں، ہمارا ٹارگٹ پنچ جنگی۔ تو انچو جب لگی ما لیب کتے تو مردمان بھی چارتنا کہ یہ جنک دیما رو کت کنا۔ تو انچو مارا دیما اشانا بڑان کو، مارا سہولت اشانا دات۔ جب بچکانی ٹورنامنٹ بیتا تو ما جنکانی بھی ٹورنامنٹ کنائینتا اشانا، پر آل کراچی اشانا کنائینت، آل سندھ کنائینت، انچو انچو آل پاکستان بھی مارا برتے کنوائینتے۔ تو انچو انچو انو مارا اپریشیٹ کنگے ہیں، انو مارا سہولت دیگے ہیں۔ انو جو ہمودا بچکانی ٹورنامنٹ ساتھ ساتھ جنکانی بھی ٹورنامنٹ کنائینگے ہیں۔ جیسے کہ یعنی انٹرنیشنلی لیول ءَ، جس کہ ما پاکستان انی باکسنگ اسٹارٹ بیتا، لیکن مارا چانس دیگا کہ ما بھی برو انٹرنیشنلی لیب بکنیں۔ اچھا، اے مزنیں ہبرے کہ شمارا باقاعدہ چانس دیگی بیتا، بالکل۔ سچش میں، مطلب خرچہ گورنمنٹ خاص کر سرائیں کہ شمارا بعد دومی ملک تو کہیں باز بلاہیں ہبرے، کہیں باز بلاہیں قدمے اور دیمروی ءَ منی خیال اشی باز بلاہیں انشاءاللہ بہتر بھی، بالکل بہتر۔ تو انی ما آرام آرام سر دیما رہوگے نا، پہلا ایک سہولت نہ بیتا، لیکن انو مارا سہولت دیگا۔ مطلب جب منی خیال ہے شما جب بالکل سینئر بیتا اور جونیئر ان ٹائم کہتے گڑا اینا بازیں سہولت ملی۔ بالکل، یک انسانی رایا پچ کاں، دومی انسان آئی ہموار کاں، سیمی واسطہ پورا ایک منزلے تیار بی۔ انی، سوری، تی ہبرا کٹا گیا، جیسے کہ یہ چا، ایشی ہمیں عادت خراب ہے نا، ایشی بیماری کرنے کے۔ یہ رایا، گولی چالو کو مرایا، منی ما رایا ما ہو رہا ہے کہ اے رایا بارے کیا کر گندے کندی موت حیران بیتا۔ منی شیر پروگرام انچی سارے ہم کو جنے، منی سرا مکند، من وا اٹیک کنا لائیو تئی سرا۔ ایشی انچو شیکلی من بھی انچوش بیتگا پہلے یک وقتی بیتا۔ تو انچو نا جس کہ پہلے ما پاکستان لیب کتگی بیتگی نا، تو انی ما چیمپئن بنتگی پاکستان، انو مارا خبر ہے چو مارا لیب کنگی، ما ڈنے جو انٹرنیشنلی باکسر ہیں نا ما کاپی کنگے، صحیح ہے۔ تو انی ما دیما روان ہے تو انشاءاللہ جو میں جو دگہ جنریشن کیتی تو انشاءاللہ زیادہ سہولت بی۔ انی جس کہ انی میں خواہش ہے کہ میں انٹرنیشنل ٹور بہ جنیں۔ انٹرنیشنل جب ٹریننگ ٹور ما جنیں نا تو ہمارا ایکسپیرینس زیادہ بی۔ لائف ہی واللہ ما کجا پستگی۔ ما بوشتے باکسنگ کا چار پنچ کس ما جتگا، بلے ہمشی انٹرنیشنل ٹور ہی کتگا، وت بھی لٹ وارتگا، مسئلہ ہی نہیں۔ ڈنے ملک روگے واسطہ دنتان بھی پروشا، مسئلہ ہی چیز ماریا۔ نی تو منا بگو، انچو ایشی ایک ہبر کن، تو مکن، تو ہبر بکن۔ من وہ ہبر کرنے کے باز کوشش کرنے کا، لیکن لیکن چی نہیں لگی ترا؟ کندک کی۔ اچھا، ایشی ہمیں مسئلہ نا، اے کندی۔ اچھا، تو منا بگو ماریا، تو دیما وتی سینی جونیئر ہے نا، تئی بھی، تو بھی ایک کوچے بنے۔ ظاہر ہے، اپنی من کا تو ایک باز کامیڈی کوچے بنے۔ اچھا، پاکستان تو کا سینئر ہے۔ پاکستان بیسٹ باکسر ہے۔ یعنی یک وقتی کہتی، جب شما کوچنگ اسٹارٹ کنے، ٹریننگ، ٹرینر بنے، تو ظاہر ہے، ابری شما در کئے فیلڈ چی، اور ان کے اسپورٹس فیلڈ تو کا تئی مدت باز کم بی۔ بالکل۔ چونائی ریٹائرمنٹ جو سے دیگه فیلڈانی تو کا زیادہ بی، اسپورٹ تو کا کم بی ریٹائرمنٹ ایج، مطلب تر کمی ایج تو کا ریٹائر کرنا لازمی بی۔ تو آ ٹائم شما بھی ٹرینر بنتا، تو ماریا چونی ٹرینری بری بھائی؟ چونی چکانا ریجیکٹ کنے، چونی چکانا سلیکٹ کنے؟ نا، ما وتی پیمیں چکانا بھی سلیکٹ کنا اور جو مطلب وتی پیمیں چکانا مطلب؟ اے نا، ما شرے باز شرے کوچے بیا، باز۔ ما اے جو سوچا، فرینڈلی کوچے بیا، من ما اے چیز سوچا، جیسے من مطلب شروع باکسنگ جب اسٹارٹ کتا بیتا، جب من مطلب دیگه جو باکسر ہاں، ڈنے باکسر ہاں، جب من دیستگاں، مطلب من انشاءاللہ ایک پیمیں انچو مطلب من بھی شن پیما بنا اور من بھی رواں ٹور جنا انٹرنیشنل تک رواں۔ اے مقام تک ما رستا الحمدللہ۔ انی منا بھی دگہ جنے گندنتے کہ ما بھی ماریا پیما بئے، پدا انچو انچو آئینا بھی گندنتے تو شما بھی کسی انسپائریشن بے بھائی۔ نا، ما وقت، گوستگی وقت ایک باکسنگ کی تو کئی یک فلم یاد عامر خان ہے تقریباً وتی چکا نا من کنا باکسنگ کی، ریسلنگ کی، باکسنگ کی نا؟ باکسنگ کی عامر خان باکسر۔ عامر باکسنگ کی تو کم یاد چکا نا باکسر بنی آئی تو کم جب سامنے والا ٹیم دیتگاں، اوہو، خطرناک دیم، انگریزانی چشے خطرناک دیم، جس کھرناٹ، شمارا انچو خوف نہیں تھی، ابے ایشی گما کئے جنگ کاں۔ منی جب، انی ما جب ٹور شتا بیتگا، منی دیما جو قزاقستان جنک بیتا، اب باز مطلب پورا منی مار خطرناک۔ بیتا، باز۔ جب من آئی دیسا وت بھی پریشان بیت کہ من ایشی دیما لیبے، مطلب من یہ دیما اچ بھی نہ بیتگا۔ مطلب ما واقعی دیتگا نا فلم تو کو پتا کریکٹر انچو کنا واقعی انچو لگی تھی کہ مقابلہ فیلڈ مردم یا کدی چہرہ بھی باز معنی ایر کم۔ بالکل۔ آئی باڈی فل مردینی بیتا، وت پریشان بیتا کہ من چکی دیما لیبی، منو بالکل بھی ایزی سرتا بیتا۔ مطلب من وش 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 لیب کو، جب یہ دومی سیمی فائنل بیت ازبکستان دیما، یہ انچو لیب کو، ما چات مگو واقعی بس دگہ من سرا رحم آتا۔ رحم آتا تو بچے ایشی تو لک بھی گونے منی کہہ رہا۔ یک تی ٹیکنیکی جو استی ترا پاس کرو دے۔ بالکل، انچو اور منی کے لیے ایشی تو باریکی بازا باکسنگ کی تو کا بھی، ریسلنگ ءِ توکا بھی، بلکہ ہرچ اسپورٹ ءِ توکا باریکی باز آں، ٹیکنیک ءِ سرا مردم اگر کار بکاں، باز زیادہ۔ تو یک سیکنڈ بھی نہ لگی ترا را، مطلب ون کنگے، اچیو کنگے۔ میں کوچ روچ یک ٹیکنیک مارا دینتے کہ چے کنگی، چے کنگی، مطلب باز ٹیکنیک دینتے۔ شمارا کو یاد آ؟ جب دیما مردم کہتے ہیں، شما فلم تو کماؤ، ما وہ کمو یہ فلم چارت، من تو باز کہ باکسر کہ دیما پلیئر چے اٹیک کا مارا چے کنگی، سب کچھ مارا کہ۔ مطلب شما دیم والے مطلب باڈی لینگویج ابھی وانے تک ایشرا ای کجا چی؟ ہائی کانٹیکٹ۔ لیفٹ ای، رائٹ ای، انچو فٹبال ای، کرکٹ توکا لیفٹ ای، رائٹ ای چارا۔ باکسنگ بھی ہستی نا۔ اچھا۔ لیفٹ ای، رائٹ ای، ہاں، بالکل۔ بیچارے گولی چارو کا چوشنا ہے کہ ما بھی زانی کمو باز اسپورٹ چو فلم مارا سکارین تا۔ ما استی باکسنگ جنک ما کدی نہ سوچتا، لیکن بچا میڈیا اور شوبز یک باز بلائیں رجحانی مردمانا شعور دیگے واسطہ۔ بالکل۔ اے فلم دیما اتکگاں تو ماتانا بھی وتی چکانا اے فیلڈ توکا روگا کشتا کہ بھئی متاثرین بیاں نا، متاثرین کہ متاثر بیاں چوشیں فیلڈاں چی۔ اچھا، شما منا بگوشے کہ اے جب شما ظاہر ہے در ملکا رویتا، لینگویج مسئلہ بھی بیتی بعض اوقات، منا رواز بیتی کہ ما ڈنے ملکا اگر ما روی تو سداں چی پیسرا منا را زبان مسئلہ باز بی۔ بالکل۔ چہ کہ ظاہر ہے آیانی زبان مارا نہ تی، خاص کر انگلش، مئے مات مئے بلوچی کناں، ڈن ءَ در کے اردو ءَ چٹر پٹر گپ کنی، مشکلاں چی تو منی وتی جند ءِ اردو صحیح بیتا۔ تو لینگویج مسئلہ نہ بی بعض اوقات؟ باز مسئلہ بی۔ باز مسئلہ بی۔ ترا خبر انٹرنیشنل تو ظاہر ہے انگلش زیادہ، انگلش ہبر کننتی، مردم یک دیگرے سمجھنتی ہبر کناں۔ تو باز زیادہ مسئلہ بی، لیکن اکا نہ بی، چہ کہ اب تعلیم یافتہ کم و باز تو کہتے۔ اچھا، لینگویج میں تعلیم میں کوئی بھی لنک نہیں سی نا؟ ہاں، یس تے، جیسے کہ نا من تعلیم یافتہ ہی، جیسے کہ اگر من انگت تک بھی ہوتی ایجوکیشن طرف یس تے، تو مارا خبر ہے کہ انگلش تو کبھی ابر زانی، من کم و سمجھی، آپ ہم نہیں۔ جیسے کہ نا من یو کے شتا ہوں تو ادھر برٹش انگلش کننتے، کافی زیادہ کم و زیادہ مشکل بھی آ گئے۔ لیکن سمجھتا کو ایک کا بیتا کہ آئینا جواب داتا کو۔ تقریباً تو ادھر نندے نندے تر سمجھا، لیکن اچانک جب تو روئے تو حیران بھی چیئے گوشگا یا۔ منا تو ہچ بھی سمجھ نہیں آتا۔ اور تو منی جند۔ اور منا تو بل جب، مطلب، ماما ملک شتگی، سجے ملک اتگا، اینڈ مطلب، وتارا بھی تو انگلش نہیں آتا، جیسے میں اچھا، اردو اے من ترا بگشاں، میں تو کسے پاکستان تو کئی چیز شرمندگی بھی، باقی تو برو ترکیہ، باقی تو برو چائنا، باقی تو برو ہر جگہ دگہ ملک توکا، اودا آئینا انگلش نیتے بھی۔ نیتے۔ فلپین، حالانکہ آ زیادہ تر در ملک کار کنم، لے آئینے بھی انگلش، مارا چی بھی گیا گزرے انگلش، لیکن آئینا چی شرمندگی نہ بھی۔ بالکل۔ چیا کہ آ وتی زبان زیادہ پریورٹی دے، زیادہ توجہ دے نا۔ بالکل۔ ما ادا اردو، مطلب، ما شی، ما انگلش بزانتے، ما اے کتگا، ما آ کتگا۔ ما اودا شتگا، اودا بھی کسے انگلش نہ آتا۔ جب مارا ہبر کنگی تو میں اشارہ سرا ہبر کتگی، ویٹ جست کتگی، چو اشارہ سرا لکھتگی، مطلب، انچو ہبر کتگی۔ نہ آیانا، مطلب، میں زبان سمجھتا، نہ من آیانی سمجھتگی، نہ آیانا انگلش زانتا، نہ من۔ مطلب، میں گو یکے۔ ما وت انچوشی۔ ولی چلو کہ زبان، چونکہ ما گوشے ایشی ماشاءاللہ ماری تو کانفیڈنس بازے اور چیزاں منا باز اپریشیٹ کنا کہ زبان صرف اور صرف یک دومی ءَ را وتی گپے سمجھائینگے، صرف اور صرف وتی گپانا سرپد کنگے یک ذریعہ ایں۔ اور زبان ءِ وانگے توکا کوئی بھی یک انچکے بھی پارٹ نیست زبان کے وانگے توکا۔ یک انسانے کہ وانندگی وانگ شعور دا، زبان صرف اور صرف ترا را کمیونیکیٹ کنائینی، دومی گما گپ و تران کنائینی۔ اور مئے زبان ہمشی ما بلوچی گپ کنیں، تا نظر کہ اردو دے گپ کنیں۔ مارا کدی سیمی زبان نیت کا، ایشی واسطہ یا تو ما کوچنگ سینٹر رو یا تو آکرے، لیکن یہ جو احساس ہے کمتری مئے توکا کہ مارا اے زبان نیتی مردم، خاص کر پاکستان ءِ کلمی آئی، ما باقاعدہ ایجوکیشن ءِ پڑھا لکھا مردم دیتگاں کہ ہمایانا کسانیں غلطی انگلش لفظے گو بھائی، آئی میمز بنائینا، مذاق اڑائینا بھی۔ تو منا باز کندگ کہ مردم سرا جو وتی قومی زبان ءَ را بالکل بھی توجہ نہ دے یا اہمیت نہ دا۔ ادا زیری کسانی بریکی بھی زیری گوارا۔ بالکل۔ تو ابھی کمو کن کسانی بریکی زیری پدا ساڑی بھی گھوم بیتا۔ وش اتکی ہولی چاروکاں بریکن، بریکن چہ ساری انچو کہ ما گپ و تران کنگ ءَ اتیں ماریا اور مہرین ءَ گوما، ماریا مہرین انچو کہ من شما گو نیشنل، انٹرنیشنل باکسر آں اور نیشنل گیم ءِ توکا گولڈ میڈل حاصل کتگے اور انٹرنیشنلی باز خاص کر مہرین جو استی چیا کہ سینئر بیچ ءِ توکا کہتے تو ایشا بازیں ملکانی بھائی دورہ بھی کتا۔ مہرین تو مارا بگو کجا کجا شتگے تو باکسنگ کنگا، باکسنگ لیب ءَ؟ اچھا، منی پہلا جو انٹرنیشنل ٹور بیتا 2019 ءَ بیتا نیپال ءَ۔ تو نیپال ءَ۔ جی بالکل، تو مطلب من نیشنل چیمپئن بنیتا تو ڈائریکٹلی من چانس ملے پاکستان کیمپ ءَ۔ تو 2019 ءَ پاکستان کیمپ جوائن کو، پر میں انٹرنیشنل ٹور بیتا ساؤتھ ایشین گیمز ءَ نیپال ءِ توکا بیتا۔ تو منی واسطہ فرسٹ ٹور بھی بیتا، فرسٹ ایکسپیرینس بیتا منی، تو کافی ایکسائٹیڈ بھی بیتگاں کہ بھئی انٹرنیشنل ءَ روگی آنی لیب کنگی۔ تو انچو من شتیں نیپال ءَ تو ما مطلب چار جنک بیتگیں۔ سندھ ءِ توکا ما دو جنک بیتگیں، یکے من، دگہ یک جنکے بیتا، اور پدا دگہ یکے کوئٹہ جنکے بیتا، دگہ یک پنجاب بیتا۔ اچھا، کوئٹہ مطلب بلوچستان ءَ چہ بھی جنک بالکل، اتکگاں؟ جی۔ تو اس طرح سے ما شتیں جب نیپال ءَ، تو ما وتی ویٹ کیٹیگری ءَ بیتگاں، فیدر ویٹ ءَ لیب کناں۔ انچو جب ما ادا شتیں تو مطلب فرسٹ ٹائم بیتا نا، اکریں مزنیں رنگ، اکریں مزنیں کراؤڈ بیتا، سجی انٹرنیشنلی آتگا۔ دگہ ملک ءَ روگ پدا یعنی خوبصورتی۔ بالکل، اور سجینا چی مزنیں ہبر بیتا کہ من پاکستان کلر گورا کتا فرسٹ ٹائم، مطلب وتی ملک ءَ ریپریزنٹ کنگے انٹرنیشنلی لیول ءَ، اے باز منی باز بڑیں ذمہ داری تھی، باز مطلب یک خوشی بیتا نا کہ وتی ملک ءَ ریپریزنٹ کنگے ءَ، منا وتی ملک ءِ مطلب کلر گورے، سجینانی بیچا ما اوشتاتگاں۔ تو انچو مطلب کافی ایکسائٹڈ بھی بیتگاں۔ اور جب منی فائٹ ٹائم بیت تو جب منی پر منی فائٹ بیت تو انڈیا ءِ دیما، انڈیا ءِ دیما منی فائٹ بیتا تو منا چہ کافی سینئر بیتا اور ہما جنے کہ دیما منی فائٹ بیتا آ ورلڈ ءِ مطلب سلور میڈلسٹ بیتا، ورلڈ چیمپئن ہے۔ تو مطلب آئی ءَ جب ما دیستوں، ما پہلے تو حیران بیتوں کہ بھئی جنینے یا مردینے، مطلب فل کٹنگ مٹنگ کتا بیتا یا فل باڈی شیپ بچکانی، کنفیوز بیتا کہ جنکے کہ بچکے نا، لیکن مگو بھئی مطلب ایک جوش بیتا، فرسٹ ٹائم بیتا نا، لیب کنگی بھئی انڈیا ءِ دیما لیب کنگی، تو انچو منی سیمی فائنل بیتا۔ اچھا، انڈیا ءِ دیما ویسے بھی کوئی بھی گیم میں بھی زیادہ تر میں جذباتی باز بھی کہ ادا نیاریں۔ انچوشی، بالکل۔ اچھا، میں فائنل بیاریں، لیکن انڈیا دیما نیاریں۔ ہاں، بالکل انچوشی تو ہمیں بیتا نا، تو ما انڈیا دیما لیب کتو۔ اچھا، منا خبر بیتا کہ آ سینئر ہے، لیکن اس تے میری لیب کنگی ہے، اگر کم سے کم آر بھی دے، لیکن لیب کنگی آر دے۔ تجربہ بھی۔ بالکل۔ تو انچو ما یہ دیما لیب کت، سے راؤنڈ بھی انتی میں گیمز ہے۔ سے راؤنڈ 1 منٹ، یک راؤنڈ یک 3 منٹے بھی۔ تو انچو آ 3 منٹ بھی میں واسطہ ہمیں سمجھ 3 گھنٹے ہیں۔ انچوش رونتی نا کہ بجاں یا ترا جاں، یہ بجاں، 3 منٹ یک دگری جنگی۔ منی وہ چم پورا کیمرہ سرا پہ جلدی، اسکرین ہے کہ جلدی ٹائم برو، ٹائم۔ تو انچوشی، تو من سیمی فائنل بیتا انڈیا دیما مار دا تو ساؤتھ ایشیا نے میں برونز میڈل بنے تو ساؤتھ، سمجھو انٹرنیشنلی میں برونز میڈلسٹ ہاں۔ تو انچو آئی بعد جب دومی ٹور بیت تو پدا ما اتکی پاکستان آ، پر پاکستان آ منی نیشنل بیت، پدا میں نیشنل چیمپئن بنتا۔ پدا انیگا جو منی چانس ملتا 2021 ءَ برے فرسٹ کامن ویلتھ بیتا۔ اچھا، کامن ویلتھ جو گیم بھی انتے آ پورا مطلب ورلڈ توکا دومی گیم سی۔ ورلڈ توکا پہلا بھی اولمپک 2022 ءَ برے۔ ورلڈ توکا جو مزنیں گیم ہے نا، پورا دنیا لیب کنتی، اولمپک ہے۔ آئی بعد جو دومی نمبر ہے کیا کامن ویلتھ ہے۔ آئی توکا 71، 72 ملک پارٹیسپیٹ کرنتے۔ تو مطلب میں اور آئی توکا پاکستان مطلب نام است۔ اچھا، فرسٹ ٹائم بیتا میں باکسنگ ہے۔ اوہو۔ فرسٹ ٹائم کہ میں پاکستانی گرلز آنا، وومن آنا پارٹیسپیٹ کتا کامن ویلتھ توکا۔ باقی تو بازی میرین بیتا آئی توکا جنکا۔ آؤ، تو وہاں پہلا پارٹیسپیٹ کتا۔ پراؤڈ محسوس بہت زیادہ۔ اچھا، من جب شتو ادا منی ہمارا خبر پڑے کامن ویلتھ بھائی نام ہے۔ مطلب مزنیں گیم ہے، منی فرسٹ ٹائم میں کامن ویلتھ اور پہلا مطلب من جنکا باکسنگ ہے جو من پارٹیسپیٹ کنگے کامن ویلتھ توکا کافی زیادہ پر پراؤڈ بیت کہ مطلب باکسنگ بھی ادا ریپریزنٹ کنگے تو من گوشتی سمجھو جنک کلی طور روگے یکی جنک کے پورا پاکستان ہے اور زیادہ پراؤڈ بیت کہ سندھ جنک کے روگے پورا پاکستان اچھی سندھ جنک کے سلیکٹ بیت روگے۔ خاص طور پر لیاری اور بلوچ۔ ابھی لیاری، ابھی بلوچ نا تو انچو ما کامن ویلتھ لیبا شتے یو کے توکا انگلینڈ آ۔ اودا شتے مطلب منی فائٹ بیت تو پدا اور بازی مزنی ایونٹ تو مطلب ڈائریکٹلی میڈل اودا لگگ باز مزنی ہبرے۔ ڈائریکٹ میڈل نہ لگی تو انچو منی فائٹ بیتا پر سری لنکا دیما منی فائٹ بیت تو اودا سجی فل کٹنگ بچک والا مطلب لگا ہی نہ کہ اچھا، جنکا آیانی تو باڈی لینگویج بھی چینج بھی خاص بہت زیادہ۔ لیکن میں دیتا پاکستان توکا یہ چیز باز کم ہے، لیکن اسپورٹ توکا جب جنک روت چاہے کجام بھی فیلڈ میں بھی اسپورٹ ہے۔ آئی باڈی لینگویج ٹوٹل مردینی جوڑ بھی۔ انچوشی۔ اور باکسنگ تو ہستے ہی انچیں خطرناک گیم ہے، مطلب آئی تو ترا فائٹنگ ہی کنگی ہے۔ بالکل، اچھا، جی۔ تو ما ڈریسنگ بھی در بلکہ تو دستا ہے نا فائٹ ہے، جو میں ڈریسنگ بھی ہے، لیکن ما وتی پردہ باز خیال ایر کنیں کہ مارا پراپر مطلب بی بی کہ ما بھی کہ ما پردہ بغیر بغیر چیزیں۔ مطلب آ بھی کوئی ریسٹرکشن نہ، کوئی مطلب رولز آ ریگولیشن نہیں آستے۔ آ گوشنتی کہ مسلم ہے، ظاہری مسلم کنٹری ہے، چی ما بلانگ کنیں، تو آ بھی مارا روک ٹوک نہیں، ما فل آستین گورا کنیں، مارا تھائز چیرا پا دیں، تو انچو پردے بھی کہل تو کامن ویلتھ پارٹیسپیٹ کو تو مطلب ریپریزنٹ کو تو ما آر داتو سری لنکا دیما۔ اچھا، بڑا پدا آ روچ منی واسطہ بیڈ بیتا کہ یار فرسٹ ٹائم ہے پارٹیسپیٹ کتا۔ تو مردمانا ہمے گو کہ مزنیں ہبرے تو کامن ویلتھ پارٹیسپیٹ کتگے۔ اور اودا خبرے کوام باکسر لیب کنا جو ورلڈ چیمپئن ہے، جو اولمپک باکسر ہے، جو ایشین گولڈ میڈلسٹ ہے، کلی ہمے۔ اچھا، ما اودا ما دیست شتگوں، تب منا احساس بیتا کہ ما کجا اتکگاں۔ ما اچھا، ایشی توکا لک بھی باز معنی بالکل، بالکل، انچوشی۔ گڑا ما نی ماری کرا بھی، ماری تو وتی فرسٹ انٹرنیشنل جرنی ءَ بگو۔ ترا چی، تمانی کہ تو کلی کندتا سجی رایا؟ اے نا منی جو ہے نا ساتھی ساتھ میں بیتگا ماٹے مرچی۔ اچھا، مطلب اور اور شتگی ہاں؟ اے نا، ما ٹریننگ کا اور ہے، لیکن جو ہے نا، سینئر ہے من یوتھ ہے، گڑا مطلب میں ٹور الگ الگ لگنتے۔ نیشنل ہے ما اور بھائی۔ جب ما باکسنگ اسٹارٹ کتا 2015 ءَ، منی جو ہے نا پہلا ٹور نیشنل بیتا، نیشنل لیول ءَ 2021 ءَ من لیب کتا 6 سال بعد۔ جب من نیشنل لیب کو پدا ادا من جو ہے نا بیسٹ باکسر بیتا پورے پاکستان ءَ چہ، پدا آئی ءَ چہ بعد منی گیم دوست بیت، منا مطلب شنتے منا موقع داتے ڈنا ملک ءَ لیبا۔ 2021 ءَ من شتا نا، جارڈن ءَ شتا، ادا لیبا شتا، ادا مطلب باز عجیب سا فیل بیت کہ من مطلب کہ جب تو فلائٹ ءَ نندے ترا کمو فیل بی کہ من یکے تو ڈنے ملک ٹور آ تو الگی چیزے، لیکن تو کجام فیلڈاں چہ روگے، تو یک ملک ءَ ریپریزنٹ کنگا روگے، بالکل۔ آ یک الگی فیلنگز آں۔ باز۔ جب من ہما ٹائم جب منی فائٹ بیت، جب من ہار دا، مطلب فائنل بیت، گڑا سجے جو ہے نا ملکانی قومی ترانہ لگا گئی تا ما چو اشتاتگا، من چو ڈنا شتگ گرویتا، کاش من بھی بکٹیتی، منی بھی مطلب پورے مطلب سجے ملک ءِ دیما منی بھی پاکستان ءِ قومی ترانہ لگتگا۔ تو باز دکھ ہوئی تھا، کوئی بات نہیں، نیکسٹ ٹائم انشاءاللہ۔ اچھا، جب شما یک چیزے ءَ ہار داتگے تو ظاہری برے شما اودے، شما دماغ ءِ تو یک چیزے کہتے نا، تجربہ بھی کہ دومی والے ٹیکنیک چے یوز کتا منا ہارائینگ ءِ واسطہ۔ ما اودا ہار بھی داتگے، گڑا ما وتی ٹریننگ اودا جاری کتگے، ما مطلب دگہ ملکان اسپائرنگ کتگے، ما مطلب کم ایکسپیرینس بیتا کہ شنی گیم چیے۔ رنگا چیر اتگ پدے بعد ٹریننگ پدا ما گیم ءِ پیم شما ٹریننگ کتا، مطلب اے بھی یک ٹریننگ ہے کہ شی ٹیکنیک اے استعمال کر۔ شمارا کجام ملک ءِ زیادہ تر جو استے ٹیکنیکلی گیم باز خطرناک اور دوست بیتا؟ قزاقستان۔ منا ازبکستان۔ قزاقستان، ازبکستان، جیسے کہ اگر ما بر کنی، جو استی یک دگہ country a, north I land. North I land, اودے بھی باکسر شر آں۔ باز زبردست باکسر۔ مطلب شما جب آیانا چارے شما شے ای بارے کجان چے سکت تو من لوٹی کہ ما آیانی گونا ٹریننگ بکنی۔ چاہے ما آیانی گونا ٹریننگ کنی نا تو مارا تجربہ حاصل بی۔ اچھا، مئے نبرے باکسنگ توکا اسپائرنگ جو ما آیانا گوشی نا، اس کے ما فائٹ کنی نا، انچو کلب ما اسپائرنگ کنی، جس کے ما یک دیگری گونا فائٹ کنی۔ تو ما جب کنی کنی تو مارا اندازہ بی نا کہ دیمے مردم ءِ کمزوری چی ہے۔ اچھا، کئی گما اسپائرنگ کنگا زیادہ شمار تجربہ، ظاہر ہے ایک تجربہ کار مردم انٹرنیشنلی، بالکل۔ من زیادہ جو ہے نا کلب میں ویسے گیم، باکسنگ گیم لیب ہی ایک انچوشیں کہ تو ایکچولی تو لٹی ورگے، لٹی جنگ ءِ تجربہ بی کہ آ کجام ٹیکنیکل چی طرح جنگے، آ خطرناک گیم۔ مطلب من چے بگشیں، ما ہمے رایا ما ہمے ہبرا اتیں کہ گیم چون ایجاد بیتگا، انسان وتی انٹرٹین ءِ واسطہ بازیں گیم جو است ایجاد کتگا، کرکٹ ءَ بچار، آ بھی یک باز بلائیں باڈی سٹیمنا لوٹی کرکٹ ءِ توکا، ہاکی ءِ توکا، فٹبال ءِ توکا تو اف زیادہ۔ باز زیادہ سٹیمنا لوٹی، خاص کر جنک فٹبالر ہم۔ تو آئین توکا، لیکن باکسنگ ءِ توکا تئی مینٹلی سٹیمنا باز لوٹی، یعنی کہ ترا معلوم ہے تو روگے لٹو ورگا۔ مطلب پہلا تو ہمیں خوف آر یا پار۔ او یہ دیم والا مطلب شمارا خوف نہیں تے کدی؟ مہرین تئی پہ میں نازک کہ منا تو انچو نازک نازک لگ گئے، تو خوف نہیں تے۔ شی نازک کی سر مارو، شی دماغ بڑا خطرناک ہے۔ ہمیں تو شنے اے مینٹلی یک گیم ہے۔ تو مہرین کدی ترستگے تو میں پہلا تو منا کو کہ او میں شیئر دیتگا تو کہ فرسٹ ٹائم تو جب ٹریننگ شتگے اور ظاہر ہے بھی شمارا یک سیشن ہی کہتے شمارا لٹ بھی ورگی ہے۔ خاص کر باڈی من کلا سخت کنگے واسطہ یا یہ چیزاں میں اترا اچھا، یہ چیز بھی جب فائٹ اسٹارٹ پیگج پہلا نا کم دل کو وسوسہ بھی انسان ہے یار، انسان ہے تو کبھی ظاہر سی بات ہے یک انسان مائنڈ تو کر روتی نا کہ یار انو منی فائٹ بھی دیمے باکسر باری چی ٹیکنیک یوز کنتے، باری چو لیب کنتے، شا چو ما بیوانا دل تو ایک وسوسہ بھی مزن مزن اولمپک باکسر مزنی ابر چی کہ تئی فیس۔ بالکل۔ بعض اوقات ما باکسران دیتا، خاص کر بچکان تو پہلا یعنی پونز پروشی۔ بالکل۔ تو جنکانی بھی سننا چی مزنی چیز تو باقاعدہ، بقول مہرین ہے، ما یک کسانی داغی بیگا ریلی دیمارا ایک سجی پروڈکٹ جو استی کریم والا میاران چی تو چل گیا، بزگ وتی گاڑی بنگلہ ایشانا چلائن گیا۔ من وہ اچھے سدا بھی نہیں کریم وغیرہ یعنی بس ہمیں تو کچھ نا اے ٹائم اسپورٹ تو کچھ مارا ہوئے اور سننا چی پیسہ شمار قربانی ہمیں فیل ہمیں اچھا، من لوگا نشتگ من ہمیشی تو مطلب تو چہرہ تو خراب ہے، تو وش وش نہ ہے، تو مطلب تو کمزور ہے۔ نی مشا ترا ما چو بہ سمجھی نا کہ باکسنگ ءَ زنڈی نہ لوٹی، ہمے لوٹی، شی اناں تو چو کمزور ہے، ہما کمزور نہ ہے، وہ تمہیں ویٹ ہو لیکن۔ مطلب میں جب بھی لوگا پترا ہے، کمرہ نشتگا، بس بچا چکا چو کمزوری ہے، جب ما مطلب اسپارنگ کرنا، ٹریننگ چکایا دیم نشانا، من نزدیکا میا تو، جب تک تی نشان نہ رہے، نزدیکا میا۔ اللہ ماتی نا۔ اچھا، ماشاءاللہ، شما کمزور نہ لگے، شما بلکہ زیادہ من کہہ رہا، باڈی لینگویج میں زیادہ میچور ہی، ماشاءاللہ۔ اور یہ خاص گپے کہ ما وتی چکانا، وتی خاص کر جنکانا جب فیلڈ تو کرا دیں، تو ما اکثر لوٹے کہ میں جنک سیدھا ہی رایا برو۔ اکثر میں مات پہ جستیا لوٹاں کہ میں جنک جستیا سیدھا رایا برو۔ مطلب، ادا ادا توجہ مدی، یعنی کہ مات پہ چی کنا، جنکانا زیادہ توجہ نہ دی۔ آئینی خواہشانا کشگ، آئینک بلائن تجسسی توکا مان کریے۔ اور تجسس توکا جب جنک روتی گڑا الما آ وتی واسطہ غلط راستہ اختیار کا۔ تو ہمے ہبرا آفرین چوشیں مات پتانا کہ وتی جنکانا ماشاءاللہ آیانی خواہش پورا کنگے، وتی دل ءَ سنگ ایر کت کہ خاص کر بلوچیں مات پتانا ما سلام کناں کہ اکرے بلائیں سنگ ایر کت کہ چاگردے واسطہ اور وتی جنکانا گوشت کہ برو جا سمرن، جی لے اپنی زندگی۔ گلیں چاروکاں، ادا زیر کسانی بریکے، پدا ساڑی بی میں گوں بیتا۔ وش اتکے گلیں چاروکاں، بریکاں چہ ساری انچو کہ ما مہرین اور ماریا ما گپ و تران کنگے تے، خاص کر ماریا وتی جرنی گوشگ ءَ ات اور دونانی خاص کر باز انٹرسٹ۔ اچھا، شمے سفر ءِ توکا کوئی انچیں واقعات، پہلا تو بگو، رندا تو بگو، تو انی مگو، تو پہلا گوش، پدا دگران بھی گوش کندے۔ انچیں کوئی واقعات بیتا کہ انگت تک ترا یاد ات اور مطلب ترا کدی کدی انچو بھی نا خطرناکیں بھی، کامیڈی بھی واقعہ بھی، اور کدی کدی انچیں بھی کہ انگت تک تئی دماغ ءِ توکا آ چیز نہ رو، مطلب چو مہ بیتیں، چو بھی بیتیں، انچیں کوئی افسوسناک، خطرناک، کامیڈی، کوئی بھی واقعہ جو ترا انگت تک یاد ہے؟ سفر ءِ توکا منی گورا تو انچیں کوئی سین نہ بیتا۔ ماریا گوشی بارے۔ ہاں، ماریا۔ تو سفر نا زیادہ سے زیادہ رنگا بیتا۔ ہاں، رنگے توکا مئے گونا بھی انچیں سین۔ اچھا، ما تئی رنگے واقعات سنائنا، اکثر ما سنائنا، جب منی فرسٹ فائٹ بیتا کراچی پی سی ہوٹل ءَ۔ آ ٹائم ءَ عامر خان آتا بیتا پاکستان ءِ توکا نا۔ تو عامر خان ءَ مارا انوائٹ کتا بیتا، گرلز ءِ فائٹ ایر کتگی نا، پروفیشنل فائٹ الگ بیتگا پی سی ءَ۔ تو من شتے اودا تو منی فرسٹ فائٹ بیتا۔ اودا من لیب کنگیا تو انچو من ایکسائٹڈ بیتگاں کہ منا سر کپگی بیتا ریڈ کارنر ءَ چہ نا، جیسے کہ کارنر بھی انتے blue and red and blue corner بھی انتے۔ تو منا سر کپگی بیتا ریڈ کارنر ءَ چہ نا، اودا انٹری دیگی بیتا منا رنگ ءِ سرا۔ تو من سر کپتگاں ریفری کارنر ءَ چہ، وائٹ کارنر ءَ چہ۔ اچھا، ما سر کپتگاں ڈائریکٹ پترتگاں، منا پٹگے کہ باکسر کوئی۔ تو من انگت تک بھی یاد بھی کہ اکا ما ایکسائٹڈ بیتگاں کہ متی کارنر ہی بولتا، ما اودا چہ سر کپتگاں۔ تو اے سین من انگت تک یاد بھی، باقی اچھا، سفر ہما ٹی بھی کمو کمو باز شرمندگی بھی کہ اے من چے کو، لیکن رندا اے یک باز بلائیں خیالی بنی۔ ہاں، ماریا بارے۔ منی گوما تو سین باز بیتگاں پسرا، اور انگے جو منا یاد ہے نیشنل ہے۔ منی سیمی فائنل بیتا فائٹ، گڑا مطلب پہلا فائٹ بیتا، چو کیمرہ وغیرہ بیتگا، اسکرین ما چو ڈر کائے منی انٹری بیگے، اسکرین دیما ما ہمیشہ چارگا پریشان۔ جی منی فائٹ بیت ختم بیت، ما گوشتا انشاءاللہ ما فائٹ کٹا ما سجدے را۔ تو پہلا جب دست برز بھی پسرا کا مطلب ہوتی جو آئیے دما پلیئر جو مطلب اگینسٹ جو بھی آئیے حق بھی نا۔ کننتے نا، دست وست ملائے نا فائٹ بعد۔ اچھا۔ گڑا منی سرے شتا من ڈائریکٹ سجدے رو گیا، ما جال رو مشکل منا مل لگی بھی، ما پدا پات کے گول گول تر پدا نہیں۔ پورے لائف منی ویڈیو مطلب استے ابھی یوٹیوب استے لائف مطلب سرا بھی کنفیوز بیتگ ہے پورے اسٹیڈیم منی سرا کندے تھا۔ اچھا، اچھا، من گوشاں نا، ہما ٹیم بھی شرمندگی با، لیکن رندا یک کامیڈی، یک خیالی یاد بینتی، جو کہ باز خوبصورت بینتی۔ اچھا، ما کہ شمے ٹریننگ سرا ڈائٹنگ کنگ بھی شمارا باز ضروری ہے، چونکہ ما بچار چیزی گوشگے، ما فلمان چی چارتگا، منی وہ، مئے خاندان توکا کسی باکسر چی، مئے خاندان توکا کسی انچکی ٹسم بھی کت نہ کا۔ تو ما زیادہ فلما چاری، تو چاری بھائی، ہمیں عامر خان والے جو فلم گول گپا ورگن علی، فلام ورگن علی چوکانی کسانی ما جب، مطلب ما جب ٹین ایج توکا بیتگی، ما جب کسانی بیتگی تو سنن چی زیادہ تر چٹپٹا چیز، یہ ٹھیلا والا برگر، یہ ٹھیلا والا چیز مارا باز انگا بھی دوست ہے۔ تو ڈائٹنگ ءِ بھی خاص خیال کریں۔ بالکل، یہ بڑی استے ڈائٹنگ ہے، جس کے پہلا مارا نہ بیتا نا ڈائٹنگ، جب ما پاکستان ءِ توکا لیب دے، کراچی لیول ءَ لیب دے کلب آزنا، تو ہرچی وارتگی ٹریننگ کتی، جس کے لیاری والا لکڑ ازم پتر ازم آ، ہرچی وار بس ٹریننگ بکا۔ لیکن جب ما دیما روانی، جب مزنی مزنی مطلب پلیٹ فارم ما پارٹیسپیٹ کنگے، ما پرفارمنس دیگی، لیکن انو مارا بیاگے کہ ڈائٹ چکا ضروری ہے۔ اچھا، جب میں باکسنگ گیم ہی آ ویٹ کیٹیگری بھی نا، جس کے اگر من فیدر ویٹ لیب کنا 57 کیٹیگری آ، تو ای لیب کنتی 48 کیٹیگری آ۔ اچھا، کیٹیگری مطلب؟ ویٹ بھی انتے نا، جس کے منی ویٹ ہی 57۔ تو مان 57 چی نہ زیادہ بھی بیاں، نہ زیادہ کم بھی بیاں۔ تو منا وتی ویٹ مینٹین رکھگی۔ بالکل، تو نہ زیادہ بھی بی، نہ زیادہ کم بھی بی۔ تو انچوش ادا بھی ما وتی ڈائٹ خیال کنی۔ اور میں باکسنگ جو کنی نا، تو میں 3 منٹ یک راؤنڈ ہی بی۔ تو آ 3 منٹ میں استا 3 گھنٹہ باں۔ جیسے کہ ترا وتی دماغ یوز کنگی، وتی باڈی یوز کنگی، جنگی، وتا ڈیفنس کنگی، اسٹیمنا بھی باز لوٹی۔ ما کلی اشتی لیب بھی نہ کنی، ما جنی تچی، رنگا پورا ما مطلب موو وغیرہ کنی، اسٹیمنا مطلب زیادہ ہمانا باڈی دگہ مینٹلی دوئیں شما لیب ہے، خاص کر مینٹلی لیب ہے۔ بالکل انچو تو تی اسٹیمنا بھی برقرار رکھے گی۔ تو انچو ما ڈائٹ باز خیال رکھن کہ انچو کوئی چیز ما وری زائی تو کیلوریز بھی بھی۔ بلے میں جو بلوچی لوگ ہاں، ما تو ڈائٹنگ والا آ تو استے، بالکل، ہرچی استے بس ورے، لیکن مطلب میں تو ماشاءاللہ بلوچی لوگ من لوگا نشتگا ما ورا گڑا مشا من ور منی ویٹ بڑی، ایشی چی تی ویٹ بڑی ور، بس پدا من بھی اور پیشن نہ ور ویٹ نہ ور۔ گڑا ویٹ مینٹین چون کنے شما؟ انچو بس ٹریننگ زیادہ کنے چی کہ ما ٹریننگ کنے میں ویٹ مینٹین بھی اگر چارے کنٹرول نہ بھی ما ماشاءاللہ بلوچ باڈی ہے، ما یک آپ گلاسے بھی بری 4 کلو بڑھائے نہیں۔ بالکل۔ منی تو کدی زندگی ویٹ بڑی نہ۔ بس منی ویٹ ہمیشہ ما ہمیچو ورا شنی جب مطلب ویٹ ٹائم با ایشا من اور میں ویٹ بڑی۔ مشن دے من چو ورا اچی دے اچی اللہ ورگے۔ مردمان سچو زار کے۔ سک زار کے شے ویٹ اصل نہ بڑی۔ من ما ٹورے بیتگ نا سچی جنکانا مطلب جو دزگوار سچی ہمراہی تو کوچ بیتگ کہ مارے چو ماور تی ویٹ بڑی او دا مسئلہ بھی۔ مشتا منی ویٹ نہ بڑی شی بڑی مت روشی تو ٹورے پاکستان نہ تو تی ویٹ بڑی۔ اچھا، یک باڈی ایج، یک ایج کہتے آئی رند ویٹ گین کا۔ اور یک باڈی جو استی شروع ویٹ گین نہ کر، رندا ویٹ گین کا، یک باڈی شروع ویٹ گین کا، رندا پدا نارمل وتی چیز۔ جب من باکسنگ یل دیا نا، من وت تو زنڈ بیا۔ اچھا، لیکن میں واسطہ ہمارا لگی ایزی، چہ کہ میں کار ویٹ دور دیا کہ ویٹ بڑھائنا، جس کے میں واسطہ ما ویٹے گن لیب کنی ہوتی، انچوشی مارا خبر ہے کہ میں وتی ویٹ چون کم بھی، مارا ویٹ چون گین کنی گی، جس کے میں وتی گیم یک ویٹے سر ہیں۔ تو میں اس تے کا مسئلہ نہیں، اگر میں وری زیادہ تو کچھ مسئلہ نہیں، ہم تو 2 گھنٹے ٹریننگ کنی، ہم تو 3 گھنٹے کنی ویٹ کیتے۔ اچھا، کہ مہرین ما انچو کہ ما بلوچی چاگردے گپا کنی، ما چو شمے کدا بیتگی، زیادہ تر سجگ، سورگ، تو ڈنا روگی، آئی ڈنا روگی لیپا توپی کتا، بھائی مردمان دیما شم کمو خوبصورت بلگی، شر بلگی۔ من ایک کدی کدی منی کزن آ گونو، جی تو ڈنا روے، ما ڈنا روی، ما تو وتی واسطہ میک اپ کنی۔ مطلب منا نہ، منی کزن منا انچو گوشی، ما تو جب بھی، ما تو وتی دل خوش کنگے واسطہ میک اپ کنی۔ تو من گم وتی دل خوش کدی کنگے واسطہ، منی دل منی شکل شری، ما ڈنا ما گوشی مردم منا خوبصورت بہ سمجھ۔ مطلب مردمانی واسطہ زیادہ تر ما وترا مینٹین کنی نا۔ بالکل۔ تو جب شما اے ماحول توکا خاص کر سیری چیزے ایونٹ اے، ہمودا جنکانی گندے چوما مونی کلے آنی بچے یک الگی عجوبہ ہی وے، نمونہ ہی وے آنی واسطہ۔ بالکل انچوشی۔ چون مطلب ترا لگی مردمانی شمارا چارگے انداز اور شمے چارگے پہلا یہ چیز بیتا نا، ما جب درتگی مطلب پہلا مطلب کافی کم تر تیار کتگی نا، اسٹارٹنگ جس شوق بیتا ہوتی باکسنگ ٹرائی کتگی، لیکن رندا اودا مشتی لگتا۔ نا کمو رندا مشت بلی یار، پر انچو جند پند بیتگی ٹریننگ چی دیمے شدگا بھی دل نہ گوشتا کدی کبھار انچوش بیتگی نا۔ تو انی مطلب انچو ما فیلڈ توکا تو ما میک اپ کنی مارا وت عجیب لگی۔ جس کہ ما بچکانی گیدرنگ نندی تو ما تر بالکل یک بچک شوق کنی کہ ما انچی گیمے توکا ما جنک نہیں۔ نہ ما تو نہ شرم بھی نہ کمو ہا کہ نہ یار بچک یہ چیز نیست ہے۔ تو مارا لگی ما شریں سادگی توکا۔ چہ کہ میں جو یک وتی یک میں جو خوبصورتی مارا لگی میں فیلڈ جو میں اسپورٹ ہی، جس کے ما یک نارمل جنکا چی، یک عام جنکا چی، ما باز خاص ہے۔ تو ای میک اپ، آ میک اپ تیار بھی، لیکن جب ما وتی، مارا منی وتی ابری کہ جب ما وتی فل کٹے توکا کائیں نا تو سجنن چم میں سرا با کہ یار یہ پلیئر ہی پدا کے اور ابھی باکسر ہے۔ اچھا، منا زیادہ ادا پسند بھی کہ کسی جست کنتے نا، چے کنے؟ ما گوشاں باکسنگ۔ او، آنی ایکسپریشن بھی نا، او، اچھا، باکسر۔ حیرت ہمیں اور بھی کہ جنکاں کدی بھی انگت پاکستان توکا مینٹلی ایکسپٹ نہ کتگے نا، اسپورٹ توکا۔ حالانکہ جنکاں باز کوشش کتا، لیکن انگت تک میں مردمانا مینٹلی ایکسپٹ نہ کتا۔ جنکاں اسپورٹ توکا، خاص کر باز باکسنگ توکا، فٹ بال توکا، باقی ہاکی موکی جنک رونتی، بلے ادا مردمانا انگت کنفیوز، مطلب آنی ایک ایکسپریشن بھی نا، او، باکسر۔ اچھا، من پہلا بڑا مزہ کیتی۔ اچھا، آ منا بڑا مزہ کیتی۔ ماشا، یار کوئی چیز ہی استے۔ من انی سیرے شتے کہ حالا شتے نا، میں کلب بچے کے براتے، مطلب ولیمہ بیتا۔ تب مطلب تیار بیتے کہ میں وہ بیتے کہ یار میں صحیح لگ گئی، اللہ میں دیم سے عجیب لگ گئی، اللہ میں یہ پتا بچہ اچھا، شما میک اپ کنے، شما زیادہ باز عجیب، مطلب عجیب، انکمفرٹیبل۔ میں شی منا جس کا موش لگی، مشی جس کا نا۔ جب میں پترتا کہ مارا کس مانا کسے پجا کرے گی نا، ہمارا پجا کرے گی۔ ما چہ وشی ما شیو جا چتگی، جب مارا جسکا شم باکسر تا انچو مطلب میں مو اور بین تے کہ دمانا ڈائریکٹ کلوز بہو، اچھا لگی میں براتے والی ہوں۔ ادا برو، ادا برو۔ سجنا نہ برو، سلام۔ اچھا، مردم جب فیلڈ توکا روتی، آئی توکا سنا چہ مزنی چیزیں کہتی اعتماد۔ بالکل۔ آئی ءَ سمجھو اے فیل نہ بی کہ من ہبر کناں خراب لگا یا من چو چاراں خراب لگا، من چو، مئے اصل ءَ لوگی جنکانی توکا مسئلہ ایشی کہ آیانی توکا ظاہر ہے بری آیان انچو بند کتگ، یعنی اعتماد کمو ختم بیتا، حالانکہ کالج ءَ بھی رواں، یونیورسٹی ءَ بھی رواں، لیکن چیا کہ آیان وت بھی وترا ایک شیل ءِ توکا بند کتگ، ما جنکانی ہبر انی مرچی باندا۔ پیسرا ما جب اسکول کالج ءَ شتگاں، ما کدی نہ زانتا کہ ما میک اپ بھی کتا۔ ایون من جب اے فیلڈ ءَ شروعات کاں، تو میک اپ تو من اتکا ہی انا، چیا کہ آ ماحول ءِ توکا اسکول اسٹوڈنٹ میک اپ اے الگ چیز بیتگاں۔ تو جب ما ادا اتکگاں، ما ہمیشہ منی سرا کندتا سجنا، جب ما پروگرام کتا ٹیلکم پاؤڈر، ادا ٹیلکم پاؤڈر مشتا وتی دیما را کمو، اور دو ڈسکو، ہمیشہ شمر کاینتے، ادا دو دانگ، ادا دو دانگ کہ دیم شائن بلگی، اور لپسٹک منا جنگے شوق نہ بیتا، ٹرانسپیرنٹ جو لپ گلوئی، اے جتا نشتگی۔ تو انی ما چاراں جنک کالج ءَ روگا یا پورو یک ہالی، یک ولیمہ ءَ روگا، یونیورسٹی ءَ روگا، اور جب گوشے مات پتانا کہ بھائی تو تی چکر وانگا را دے گئے، چہ وانگے فیلڈ ءَ لگی۔ اور میک اپ انچی چیزے جو ترا وترا چہ متاثر کن۔ تو مات گوشاں کہ انا ماحول مرچاں انچوشی۔ ادا جنکانا پدا اجازت مل لگی۔ شما چی گوشے ابرا کہ مطلب پیسرا اسٹوڈنٹ کچھ اور بیتگاں، مرچاں اور دیم ترا من نزاناں۔ انچو نہ پورو کلب ءَ روگے، انی بھی جنک پورو کلب ءَ روگے، اگر تو بیچارے بالکل، انو یونیورسٹی کچھ زیادہ ہی جنکانی شوق ما و حیران ایں، مطلب بغیر میک اپ ءَ ڈن ءَ در نیاینت، جیسے کہ انی سوشل میڈیا ءِ دورے، لوگے مردم توکا، کنوکا۔ لوگے توکا مرچاں باز گندگے، لوگے توکا مردم میک اپ میک اپ کا، ہاں، نندی۔ مطلب، بس ہر کسی شوق بھی شاید جنکانی شوق ہی ہمیشی کہ فل تیار سجگ سورگ توکا، لیکن مئے یا شوقی نیستی۔ بالکل، بالکل۔ ما ٹریننگ کانی یک کائیں۔ وقتی بیتا جب جنکانی توکا ایک احساس کمتری بیتا۔ بالکل۔ ایون میک اپ جو سی چاہے من بھی کنا، یک کمپلیکس سی۔ اے ترا کمپلیکس دیگ بھی اور تو کمپلیکس زیر، یعنی اسنیپ چیٹ ہی۔ بالکل۔ اسنیپ چیٹ یک احساس کمتری ہے۔ یعنی کہ ترا وتی شکل دوستی نہ بے کہ تو گوشے تی شکل یکدم نہیں، اپا تو اسنیپ چیٹ تو وابا چی بھی پادا نے اسنیپ چیٹ ورو نا تو چو شرے مو چو۔ ما تو اسنیپ چیٹ بغیر ما کلی سری کا بند بس۔ ترا احساس کمتری ہستی۔ لیکن ہمشی یعنی کہ تو بچا چو مائنڈ گیم لیب کت کے میں گما اور ماشاءاللہ ہمشہ ہمیں احساس کمتری تو ما وت بھی چیزا مشغول ہاں۔ من گوشاں کہ من بھی ہستا، من بھی اسنیپ چیٹ بغیر ما فوٹو بالکل ناممکن ہے بابا۔ انچی کی شکلی منی داری تو منا دوست نہ بی، لیکن ہمشانی توکا میں ڈولین مردمان توکا جو احساس کمتری شکار ہاں، آئین توکا شمے ڈولے کانفیڈنٹ جنک جب کہتی دیما، تو مارا رم، خاص کر منی ڈولی مردمانا باز وش بی، ایشانا فکر ہی نیستی۔ یار، کدی خبر تو من چو نشتگا، مشو مرچی مرو تیار بے۔ ما وہ تیار بے، مطلب، بور بے نشتگا یار، سجے، مطلب، اسٹیٹس چارا جنکان چو تیار ہاں، لبلوزی یا ما بھی رو تیار بے، ویڈیو بنینا۔ یہ ان سرا کندن تے، لیکن وشن من بھی بنینا۔ مطلب، جنکان چارا نا، دل خوشی۔ نی ما تی دیما جب ما میک اپ جنا دستا چارا یار، دست چو مردینی یا دیما بچار جنکی۔ فرق ہے۔ ہاں، باز فرق ہے۔ ایشی ہم عادت ہے۔ اے ہستے نا، آئی، چوشے سچائی کا مورت، سچائی کی، اے مائنڈ والا کانفیڈنٹ، یعنی کہ ہر چاہے بھی ہستے خوشی۔ ہاں۔ من مطلب جیسے کزن کائیں تے دست ملائے نن تے، این دست من دست گار ہاں، این ہچکی ہچکی دست چو نازک نازک متی دست چارو چو سکا، این دست ملائے چو عجیب لگی، من تو مردینی دست۔ اچھا، پتہ شمئے باڈی لینگویج بھی کم ہمیں پیم جوڑ بھی نا۔ روگ اسٹائل میں جیسے ما وہ رویں، من ما وتی گوارے ما روانا، آ جنکان پہ ما روتے چون پیار پیارے سرا نی، ما وتی مات گوارا یل دیا روگے۔ شی تو چیا چو رہے سے مات ما روگے آواز مارے اوش تو روے، ماشا اما نی شما چو آرام آرام سرا کائے ما تکے چکر روڈ پار کنا۔ اے یعنی کہ بلائے جنگی تو شما وتی چاگردے گما وتی معاشرے گما کنگے تا خاص کر شمے پیمی جنک مطلب سلام شمارا معاشرہ ایک باز اور من گوشاں چوشی نانی مات پتن اگاں مات پت ما بیتے نا کو سپورٹیو شما کدی بگریتن بھی نا لوگا بند بھی جلدی جنین نے سیرا بھی بابا۔ فیملی سپورٹ ضروری۔ فیملی سپورٹ ضروری۔ آئیے بغیر اچ نہیں نا، آئینی اجازت بغیر کچھ۔ اچھا، شما فیلڈ انچی جنک بھی ہستی جو باز شاطراں بھی گیمے باز توکا باز انچی انچو بھی ہستے لیکن چیئے کہ سپورٹ نہ ملگی پدا پشتا رواں۔ انچی جنک کہ استاں بیتگ بازیں استاں۔ انچی استاں بازیں نے بیجو لائنا سپورٹ نہ، لیکن ما ہچ گوشت نہ کنینا، چہ کہ آئینی فیملی، اگر ما چیزی ہبر بکنیں، پر ہمیں ہبر بینا، شمئے ماتا نے شمارا چھٹ داتا، لیکن مئے فیملی میٹر ہے۔ تو ما ہچ گوشت بھی نہ کنینا، لیکن ما اکثر ہمیں گوشی کہ شما کو ما اعتماد میں سرے بازیں بارے بھی کہ مطلب مات گوار اچے بھی نہ گوشا پراتے لوگ پہلا مئے فیملی تو کامی بیتا۔ پورا آزاد ماحول جنک ہر جگہ کلن تے، مطلب وہ یہ مردانی گیم ہے کلا، لیکن مطلب لوگے سپورٹ اسے گرا بس۔ اچھا، ایشی توکا زیادہ تر ما دیتا نا، مئے ارد گرد مردم ایکچولی جیلس ورا۔ بالکل۔ جب ایک جنکے کامیاب بی، جنکی خاص کر، جنکی اور مردین بھی جیلس ورا، حیرت منا کجا بھی، ہمودا مردین جیلس ورگا لگا۔ تو جب ایک جنکی ایک فیلڈی تو کامیاب بھی، اچھا جب آ ناکام بھی تو اس طرح بزگ ورا۔ لیکن جب آ کامیابی صرف فیلڈ ہے نا، وتی لائف ہے تو کبھی، جیسے کہ یہ سیر کو، بھائی امیر مردی، باز شری مردی، جنکی سیٹل آؤٹ بھی، تو شے نا دلے تو کا من دیتا پریشانی۔ مطلب مردم اے چیزا ابر کنا تو میں دیتا جیلس باز ہو رہا، تو جیلسی تو کبھی شمارا باز روک ٹوک منی کرا کتگی؟ باز زیادہ، باز زیادہ۔ اچھا، منی وتی فیملی تو کا ابری، جب من درد کو تو من جس کے گو منی امی گوشتا کہ باکسنگ بکنا، تو منی جو ابا استی، آئی بھی گوشتا بیتا نا، میرین چے کنے باکسنگ کنے؟ منی ابا نیشنل فٹبالر بیتا۔ تو گوشی چے کن؟ مگو یار من کنا نا، گوشی چلو بکاں۔ تو من کتوں گڑا منی براتانا پرمیشن نہ داتا منا۔ منی وتی مستری جو برات بیتگا۔ ڈنا بچکانی کرنے۔ ہمیں چیز نا، گوشی چے کنے جنک کے تو دروے باکسنگ کنے، پر منی ابے گوشتا باز سپورٹ ہی، منی اما ابا جو منا سپورٹ مسئلہ کچھ میں برات بھی دیکھی جنک کرنا پتا فوکس کرنے لگے، ادا چا کجا روگی، ادا چا کجا روگی، بچا ہوتی گوار بھی روگی تھی، ہاں، امی پر مردمانی ابر نا، ظاہری ڈنے ابر نا فیس کننتی۔ من برات کچھ نہ بیتگ کہ ما باکسنگ کتوں، پھر بھی اما ابا جو سپورٹ بیتا ما ٹریننگ کتوں۔ جب من نیشنلی لیول لیب کتوں تو من سمجھو یہ سنگتانا گوشتہ بیتا نا، سنگت وتی بھی نیشنل انٹرنیشنل باکسر بیتگاں، تو گوشتگی کہ انا یار گوار باز شر لیب کنتی نا، ایشی انگا زیادہ ٹریننگ کنا باز جلدی دیما روتے۔ پازیٹیو مردم بیتگ مطلب نا؟ پازیٹیو بیتگاں۔ تو انچو رندا منی براتانا منی سپورٹ کو۔ تو جب من نیشنل لیب کو تو اتکو منی براتا منا وت برتا ٹریننگ کنائینتا منا گراؤنڈ منا رننگ کروانتگی، مطلب منا باز سپورٹ کتگی۔ تو انچو تب جا کے ڈائریکٹلی من دیما شتو۔ تو منی جو سپورٹ بیتا بیک گراؤنڈ باز مضبوط بیتو۔ رندا منی براتا منا اپریشیٹ کو۔ تو اچھا، انچو باکسنگ تو کا سجن چے خطرناک یا باز مشکلی مرحلہ کجامی؟ زیادہ تر خطرناکی، مشکلی مرحلہ مطلب انگا بھی کمو خوف زدہ بے کہ یہ مشکلی، یعنی کہ ہر بچہ گیم ہے، یک نیک انچو کرکٹ ہے، یکی بالنگ ہے، یکی بیٹنگ ہے، یکی فیلڈنگ ہے۔ تو منی کلا فیلڈنگ منا تو لگی، منا لگی کہ منا کلی وتی ویٹ روچ زیادہ مشکل لگی۔ اے سجن چی مشکل باز زیادہ۔ چہ کہ منا خبر ہے منی چکا ٹریننگ ہی منی محنت ہی ما لیب کت تو کنا۔ لیکن مین جو ابر استی ویٹ روچ منا باز۔ چہ کہ ویٹ کم انگو آنگو بیت تو ڈائریکٹلی ویٹ آؤٹ۔ منا تو شی جب ویٹ آؤٹ بے، ایشی ٹینشن نہیں، چہ کہ ایشی ویٹ وتی سیٹ ہی۔ چہ کہ جب ویٹ آؤٹ بے گڑا مطلب تو لیب کت نہ کنے، وتی پرفارمنس آؤٹ۔ آؤٹ۔ ایونٹ اچی آؤٹ۔ کم بھی کوئی مسئلہ نہیں کہ مطلب وڑے چیزیں ویٹ کم آ چیزیں، مطلب زیادہ اگر بھی تو ویٹ آؤٹ۔ چہ کہ اچھا، ویٹ مینٹین کم زیادہ مطلب چون زیادہ بھی تو سمجھا کہتے، یعنی کہ یک تے 1 کلو بھی زیادہ بھی تو آؤٹ۔ آؤٹ۔ ویٹ آؤٹ بے۔ تو مطلب ویٹ وتی کنگی بیلنس اے سنن چ مشکل تر منا ہمیں لگی زیادہ۔ لاتی باڈی چیا کہ بلکی بانا جلدی گین کنا، جلدی لوز کنا۔ اچھا، ما جب مائنڈ سیٹ کنے نا کہ نا ویٹ صحیح ہے، تو اچانک بڑھی، اڑی، اے چوں بڑھے؟ مطلب اگر ما گوشی نا یار ویٹ زیادہ، ویٹ زیادہ، تو کم بھی، تو انچو کم بھی، اے روچ منا زیادہ کم خوف بھی چہ کہ منا خبر ہی نا، جب ویٹ سیٹ بھی تو پرفارمنس دیاں۔ مطلب خاص کر من خیال جب شمی روگے کمپٹیشن جب ٹائم کہتی اما ٹیم تر زیادہ خوف زدہ باز کہ منا وتی ویٹ سیٹ ماری اچھی ہے زیادہ باکسنگ کے تو چی چیز جو ترا باز مشکل لگی؟ اے تو بیت نہ کہ مشکل منا تو ہر چیز مطلب منا ٹریننگ باز شوق ہے اور مطلب جب فائٹ دینتی آٹھ میں مطلب جلدی ہوشیار یار منی فائٹ روچ بے جلدی بھی۔ بس منا چی چیزا زیر لگی، رننگ باز زیر لگی ہے۔ جب رننگ ٹائم بس باقی یار ٹریننگ جب رننگ ٹائم بھی نا مطلب پورا نا منی موت، موت۔ تمہارا چکر رننگ کنے نا، زیادہ سے زیادہ؟ آدھا گھنٹہ رننگ دیتے۔ آدھا گھنٹہ مطلب تقریباً 4 انچ 5 کلومیٹر۔ 4 سے 4.5۔ اے نا رننگ جیسے کہ میں ٹریننگ پروگرام کچھ الگ الگ باں۔ ما سجی پورا ویک یکے ٹریننگ نہ کنے۔ جیسے کہ ما باکسنگ کنے، یہ تو ما سوئمنگ بھی کنے، ما باڈی بلڈنگ بھی کنے۔ تو انچو میں الگ الگ۔ فیسلٹیز است شمے؟ فیسلٹیز نہیں، لیکن ما وت کنے۔ جیسے کہ مارا تو نہیں سی فیسلٹیز، لیکن ما وت کنے۔ جیسے کہ اگر انگا تک سوئمنگ، جیسے کہ ما انٹرنیشنل ٹور روے نا، تو اودا تو مطلب یستی اویلیبل آنا پول وغیرہ، تو اودا کنے۔ تو ادا اویلیبل نیستی سوئمنگ ہے۔ سوئمنگ ٹریننگ بھی تو استی نا؟ ٹریننگ استی، او بیانتے اودا ٹرینر، اودا ہر چیز اویلیبل۔ اچھا، اودا روے ٹریننگ زیرے۔ اچھا، یہ بھی شری ہمیں کہ شما جب ملکاں چی ڈنا روے، کوئی ٹریننگ زیرے۔ ادا من چو بھی کہ مطلب ما فیملی ما شتے ترگا تب۔ پول وغیرہ شتے ما فارم ہاؤس مگر ادا سوئمنگ ٹرینر استا؟ یستی، میں جس کے جو کراچی تو دور آ۔ زون آ نیستی۔ واقعی۔ دور آ، ڈیفنس نیم گئے ہم دیا۔ تو میں ٹریننگ پروگرام الگ باں، جس کے صبح سر ما الگ ٹریننگ کنے، بیگیا ما الگ کنے۔ صبح سر ما وتی فزیکل سر فوکس دیں، زیادہ زور جنی، ما رننگ کنی، ما شوٹ جنی، ما جم کنی۔ تو جب میں بیگیا یا شپے جو ٹریننگ بھی آئی تو ما کالی باکسنگ کنی، یعنی باکسنگ تو کالی ما نارملی 20 سے 25 منٹ رننگ کنے، آئی ءِ بعد پر ما زیادہ تر باکسنگ۔ اور اسپارنگ مدام 20 سے 25 منٹ رننگ۔ من وقتی بیتا صرف 10 منٹ رننگ کتا، 10 منٹ رننگ ءِ توکا منی کرا منی دل ءَ گوشت پورا من پہاڑی، پہاڑ کو۔ 15 منٹ میں اچھا، یک نارملی انسان رننگ کنتی تو جب وتی، مطلب، وتی انجوائمنٹ ءِ توکا روتی نا، تو مئے الگ اسٹیپ بھی اسٹیپ گانا گوش دارا، مئے اسٹیپ بھی آں، ما پہلا سلو روی روی فاسٹ روگی، پدا مارا سلو روگی، پدا فاسٹ۔ فوکس ہے کہ مارا چو اور پنجہ سرا رننگ کنگی، مطلب۔ اچھا، رننگ چی ہے، شید کو ضروری ہے؟ اسٹیمنا۔ اسٹیمنا واسطہ، پادے پھرتی واسطہ، تاکہ ما رنگ جو لیب کنی نا، ما جنی در بھی کائیں۔ جس کہ ما پورا موو کنی رنگے توکا، تو اس واسطہ۔ اور ما مدام، مطلب، بچکان، مطلب، مئے کلب ءَ بچک جنک کورا نا، اچھا، ما بچکانی گونا ٹریننگ کنی زیادہ تر۔ من مدام منی جم نشان ءَ، اے جاگہ نشان ءَ، مدام لوگا رواں نشان ءَ، منی ماشی ءَ لٹو وارتا۔ اے مطلب، اے مزنیں ہبرے کہ وتارا چہ ظاہر ہے بلے ہرچی بگو کہ لیکن قدرتی بھی باڈی وائز بچک زیادہ مضبوط ہاں۔ بالکل۔ جنک مینٹلی مضبوط ہاں، چا اللہ پاک یکی ءَ را یک چیز زیادہ بینیفٹ داتا، یکی اور مئے کلب ءَ مطلب سینئر بچک کاینت جو مطلب پرانے باکسر۔ اچھا، مئے خاصیت شاید ما اے گوشی کہ ما دوئی باز جلد کامیاب بیتگی، تو یہ وجہ ہمیشی کہ جو مئے استاد مارا ٹریننگ کروانتا، سیپریٹلی مارا مطلب ٹریننگ کروانتگی، آئی الگ سا مئے سرا محنت کتا۔ آئی فوکس کلی مئے سرا، اور آئی خبر بیتا، آئی ایکسپیرینس یک استاد بیتا، آئی مارا زیادہ تر بچکانی گونا کنانتا۔ کار بھی کتا نا، یا مئے بارے ٹیکنیک سوچتا، مرچی مروا شنا۔ اچھا، مئے یک دگہ اسپورٹ مین بھی کالر اور یہ ہمیں فیلڈ کی عبدالحمید بلوچ پنجگوراں چہ گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام میڈم، وش جوڑ، عبدالحمید آواز ادا بالکل نہیں آئے گی اور ما دست بندی کروں تھی ٹیم چی اسپیکر آن کرے تو براتا۔ ہاں، بارے میڈم، منی آواز آئے گا؟ اسپیکر بند دی۔ منی آواز آئے گا؟ تئی آواز منی کرا آئے گا؟ عبدالحمید ءَ گوشا کمو ویٹ کا واجہ، تئی توار ضرور کہتی پرچا کہ، جی۔ جی، جی، جی۔ جی، ہیلو، السلام علیکم۔ وعلیکم، عبدالحمید ءِ آواز لائیو ءَ نہیں آئے گی۔ جی، جی، منی، شمئے آواز منی کرا آئے گا ہے؟ مئے آواز کائے گی کہ مردم گوش نہ دارا نا۔ جی، عبدالحمید بلوچ بگوشت، چونے تو چون رگی تھی روچ مرچی گندگے ماشاءاللہ کسانے کسانے گوڑیاں پہ میں جنکا اور باکسر بھائی۔ ما، جی، جی، ما اشانا گندگا و ترا بھی چارگا، ما ٹی وی آواز کسان کرتا، تو ماشاءاللہ مسکرائینگا، اللہ ترا خوش آباد بکا۔ و یہ گونڈے جو بانک نشتگا، اشانا ما جستی اپریشیٹ کنی۔ و ما یک وت سوشل ایکٹیوسٹ ہوں۔ اور منی جو استے یک کلب استے جم ءَ پنجگور باڈی بلڈنگ ایسوسی ایشن ءَ ما صدر ہوں۔ اور ایشرا بلوچستان اولمپک ءَ جو استے ما رجسٹر کرتا تاکہ ورلڈ لیول ءَ جو استے مردم انشاءاللہ بارے کوشش کنگا۔ مزنیں گپے بھائی۔ مئی 85 اسٹوڈنٹ اودا کلب ءَ میں جم ءَ۔ اودا کار کنگا الحمدللہ۔ باقی یک ہمے زالبولانی ادارے استے، دستکاری سینٹرے بنائینتا زالبولانی واسطہ۔ کہ آیانا ما ہنر سکاریناں و بچکاں نوجواناں پلنگ بنگ ءِ ٹریننگ ما داتگاں وتی۔ گڑا پنجگور ءِ زالبول دیما کایاں اے اسپورٹ ءِ توکا، اے فیلڈ ءِ توکا؟ زالبول نوں آئیگا اسکولانی توکا کار مار بوگا، اسکولانی توکا چو آفیشلی جو استیں آ وڑیں گراؤنڈ تنسی جوڑ نہ بوتا، واکنگ ٹریک جو استیں آ جوڑ نہ بوتے کہ زالبولی برو واکنگ پکاں بگردی یا کہ اسپورٹ سجیناں چی مزنیں مسئلہ مئے کراچی توکا خاص کر ہمشی کہ زالبولانی واسطہ سیپریٹ پارک نہ بنائینت کہ نہ کہ پنجگور ءَ بلکہ بلوچستان ءَ بلکہ کراچی توکا بھی سیم ہمے مسئلہ ایں۔ لیکن انی مئے کرا دو ماشاءاللہ سے جو زالبول نشتگ ایں باکسراں، اور ما حیران بھی جب ما باکسر اور زالبول دو الگ الگ چیزاں، منی پہ مردم حیران بھی زندگی نہیں تھی چماں گو۔ گڑا تو چے گوشگ لوٹے ماشاءاللہ نیشنل انٹرنیشنل پلیئر آں؟ ما ایشانا جستیں اول وشیں کہ اپریشیٹ کنی کہ ایشاں وتی جستیں ہما چیزا را زرتا، وتی ہما پروگرام ءَ را، وتی جذبے ءَ را جستیں زرتا، دنیا ءِ تہا پیش دارگ لوٹیں کہ بلوچ بھی جستیں اے فیلڈ ءِ تہا کائنتیں۔ ما اے دوئیناں جستیں اپریشیٹ کنی کہ تئی پروگرام نشتگا مرچی در دنیا ورلڈ لیول ایشاں چارگ ءَ۔ اور ایشاں یک بلاہیں اقدامے چست کرتا، جستیں ایشاں ما باز اپریشیٹ کنی دوئیں بانکانا۔ بلا تی ہمت ءَ مارا نہ، مئے وڑیں مردمانی سپورٹ ایشاں انشاءاللہ زونی کہ ہما روشن خیالیں مردم آں۔ دنیا توکا جستیں عزت چوشیں چیز نہیں کہ پہ دستی بزوری برو یا کہ آرا بہا بکنتے یا پہ چارگ ءَ نہ۔ عزت تک چی جند ءِ وتی کرا، دل ءِ توکا، ایمان ءِ توکا۔ ماشاءاللہ پردے تا ما نہ گندگاں باز ریسپیکٹیں طریقہ یا بانک تو بھی جستیں ماشاءاللہ یک جوانیں پروگرام مرچی کرتگ کہ مئے جستیں گواران نندارینتگ ادا۔ ما ایشانی اپریشیٹ کنیں۔ او تو آئندگان اے وڑیں نوجوان ایں، جنکان بیارے پروگرامانی توکا تاکہ ہمے مخلوق بگنداں۔ پرچا ہمے مخلوق دورا روچا گسا نشتاں، پچ شوداں، ناوشتی گراداں، یا کہ جستے گونڈوی تیار کناں، باقی آن اکت وقت نہیں کہ وتی جندے صحت ءِ واسطہ چکا پسوچاں۔ بالکل۔ اور ورزش بھی پکناں، کم از کم تو ہما فٹنس وتی بار ورزش منا گندگے تو نہ گوشگے۔ نہ، تو ماشاءاللہ فٹ برابر ہے، تو بھی ورزش کنے، منی خیال سی نا۔ ما یک وقتے کوتا نہیں، من بھی ہل داتا۔ جی۔ نہ، شر ایں، چکا میں چونا یہ وشی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث بھی ہستیں کہ جی، انسان بالکل۔ جستے نان وارتس کم از کم 100 قدم بگردی نا۔ اے تو واقعی صحیح ہے، بلکہ ما نان ورگے ٹیم جو جانور بنی نا، ہمیں میں خسرن چی مزنی مسئلہ ہمشی۔ ٹائم ٹیبل نہ چارے۔ بلے تو کمو، کمو نان گوشی بچارے دگرا رو بدے، بلے صدقہ جاریہ ہے۔ واقعی صحیح گوشی عبدالحمید۔ باز باز منتوار تمہارا کال کو، باز وش بیتی ما گپ کنگ۔ اور باز وشی تو کالر یہ کہ میں تو مہمان آرا اپریشیٹ کو اور ہمیں دلبڈی دیگ مارا ضروری ہے نا۔ منتوارم بانک تی منتوارم۔ اور ما ترا بھی دلبڈی تے تو ماشاءاللہ تی ماشاءاللہ یک روژنائی سوچیں اور تئی پہ مردم جو ہستے میں زالبولاں خاص کر دیمروی واسطہ باز کمک کا، باز باز منتوار۔ منتوارم میڈم تی منتوارم۔ منتوار عبدالحمید۔ تو بھائی شمئے گما چلو لاتے اپریسیشن منارا بھی ملے، دلبڈی منارا ملے، کمو تعریف من بھی دن چیزو۔ بلے جو ایکسرسائز گپے بچا ما منا چو مچارے، ما یک وقتی بیتا من بھی باز خطرناک، خطرناک مطلب کوشش خطرناک ایکسرسائز کتا۔ لیکن ہمشی من بھی کوشش کتا اور من کوشش کامیابی بیتگا، لیکن ہمشی نا کہ ما جب فیملی میٹر تو ہاؤس وائف تو جب پدا مشغول بھی کرا کمو ہٹے وت۔ تو شما بھی منی خیالا شمے فیلڈ توکا بھی انچو بھی جنک سیر کا یا وتی لائف ہی آئی ما خاص کر جب مات بنی، اللہ پاک مات را مزنی درجہ ہی داتا۔ تو منی خیالا خاص کر جب مات بنی تو وتی سجی فوکس ہمودا دا۔ انچو بیتا؟ شاید، لیکن من اے چیز نہ دیستا چے کہ جب من انو چارگیاں، انی میں نیشنل بیتا، تو لاہور یک جنکی بھی نہیں، جنینے من گوشاں۔ آئی دو چکاں۔ دو چکاں، لیکن انگا بھی آ لیب کنگی باکسنگ، مطلب انی اتکا۔ اچھا، مطلب آ وتی شری فیملی چی بلونگ کنتے، وتی جم وغیرہ بھی استاں۔ تو آ اتکا لیب کنگا ما چارتی کہ نوکی جنکی اتکا لیبا، اور جب خبر پڑے تا کہ سیر کتگی نے اور دو چکے ماتے۔ مگو ماشاءاللہ، واقعی مطلب شاید ایج یا وتی دماغ ءِ سر ءَ، انسان اگر دل دماغ ایکٹیو اچھا، بھی، چلو، سیر ءِ بعد بھی تو یہ سپورٹ ہستے نا۔ سپورٹ ہستے، لیکن جب انسان وتارا وت سپورٹ بکن۔ اچھا، میں تو چاہیے جنکا نا بالکل بھی کبھی ریسٹرکشن نیستے کہ تو جم ءَ شت نہ کنے یا تو وتارا مینٹین کت نہ کنے، لوگے توکا بالکل جنکا نا یک آزادی بھی ہستے کہ اب برواں پارکا بھی رواں، میں جنک خاص کر میں کراچی توکا گپا کنگی۔ بلے ما اکثر انچو کہ ایشی کو کہ میں جنین جب سیر کناں گوشی، ما واک کت نہ کنی، چیا کہ میں باڈی، یعنی کہ میں آپریشن بیتا یا فلان بیتا، اے سجی بہانے آں۔ ما بازیں مزنیں مزنیں مردم دیتگاں، بازیں ما جنین دیتگاں جو پتہ نہیں چار چار چک پیدا کت کہ، لیکن انگا بھی جم میں توکا یک باز پاورفل یک ٹریننگ کناں اور ویٹ لفٹنگ کناں، جو باز مزنیں گپے آیانی واسطہ۔ ہمیں کہ فیملی سپورٹ لوٹی نا، کہ واقعی آ سوچی کہ منی پشتا منی فیملی اچھا، ما جنی وتن وتن چو عبدالحمید ءَ باز شری گپے کو کہ میں جو لوگا نشتگی جنکا، ضروری نہیں تو اسپورٹ ءِ حصہ بہ بی، لیکن ما جو لوگا نشتگی، خاص کر من وتر پہلا گوشیاں، منا ما گوشتا کہ مالک شما تو بھی ماشاءاللہ وتر بچار اللہ پاکا داتا تو ما وری۔ تو ما جب لوگا نشتگی تو ما بھی جو استے وتی بالکل بھی وتی خیال ءَ نہ کنیں۔ اگر ما باڈی وائز بچاری، ما یکدم وتی خیال ءَ نہ کنیں، نہ ما واک کنیں، نہ ما جم کنیں، لوگ ءِ دپا مئے سجی چیز موجود ہیں، تو اے بھی من کہ جنینانی واسطہ باز خطرناک ہے۔ وتی مطلب اروبرو تو وت کنگ ءَ نا۔ اگر تو وتی فٹنس سے بھی خیال بکا، کمو تو واک بکا، کمو ایکسرسائز بکا، مطلب تو وتی ہی فٹنس تی صحیح بھی، تو بیماریاں نہ چی بچے۔ ایک عام انسانی واسطہ بھی ضروری ہے، کم سے کم۔ کہ تو بیماریاں چی بچے ہو۔ خاص کر شوگر اور بلڈ پریشر جو کہ میں گہنا ہی مرچی باندا، آئی انچی میں باز بچی۔ اچھا، گولی چلو کہ زیری کسانی بریک کے بعد ساڑی بھی ہوتی، مراگش دیما برے، میں گوں بیٹا۔ وش اتکی گلی چاروکاں بریک کنوں۔ ہاں، تو بریکاں چہ ساری ہم مہرین اور ماریا ما گپ و تران کنگا اتیں۔ مہرین اور ماریا بانڈنگ بھی باز خطرناک ہے، بوچ کے باز خاص ہے۔ دوئیں ماشاءاللہ بیسٹ فرینڈ آں۔ ما ایشی انچی پیسرا ما ایشانی فرینڈشپ ءِ بارے جست کنگا تی، بھائی مہرین گوشی، ماریا گوشی، ما سجیں روچ مہرین ءِ لوگا پانگا شی، مات من ہمروچی تو برو تو لوگا بھی بین تو تی مات پتانی شکلا پیش دا، بلے نا من ٹریننگ کنا، من ڈائریکٹ رواں مہرین ءِ لوگا، ہموشا منی سا میرنڈا بیارے، فلان بیارے، یہ بیارے، آ بیارے، سجی ما خواہشا کنا۔ نی ایشی لوگ والا آئی انچی باز بیزار منی کلا خاص کرنا۔ اے نا خبر ہے، بس ایک آئیں شروع ہاں۔ اور ایک آئیں شروع شروع پر کم انچو تماشا کنی، ایشی مات چو چی برو برزا برزا، اے مارا برزا برزا۔ ویسے جب شما نبے بھی گڑا لوگ سونا سونا لگی نا، خاص کر۔ اچھا، ما اگر بگوشی، انی چونکہ میں کالرا بھی ایک گپی کو کہ خاص کر جنکانا، میں معاشرہ توکا جنکانا فیلڈ باز مشکل انچی ملی، کوئی بھی فیلڈ بھی۔ من صرف اسپورٹ نہ گوش گیا، کوئی بھی جنک کوئی فیلڈ روگ لوٹی، اگر آئی واسطہ دو فیلڈ پچ کت کہ ڈاکٹر، یا تو ڈاکٹر بن، دومی فیلڈ کجام ہے جنکانی واسطہ؟ یا تو میں آرٹ فیلڈ توکا ٹیچر، آرٹ فیلڈ توکا ٹیچر، ڈاکٹر خاص کر نا۔ تو باقی فیلڈ حالانکہ ما بچارے کہ پاکستان توکا مزنے پیمانے توکا جنک ہر فیلڈ توکا حصہ زیر گئے۔ باقی فیلڈانی واسطہ جنکانا بالکل یک باز بلائیں سختی دیما کارا۔ گڑا شما آ مات پتانی واسطہ یا جنکانی واسطہ یا مردمانی واسطہ چے گوشگ لوٹے؟ آنی واسطہ اسٹارٹ کا ماریا۔ من آیانی واسطہ اے گوشگ لوٹاں، جیسے من، میں بھی لوگ والا مطلب اے چیزا اعتراض کتگ ہے کہ مطلب اے مردینی مطلب کار ءَ شما چے اے تو کنتا۔ یکدم سمجھو آر والا پار ہی۔ تب مطلب مارا میں لوگ والے نا مطلب محلے والے نا اے فیلڈ کا مطلب اے مقام تک دست تب آیانا گو کہ جنک بھی کت کننتے، جیسے انی دگہ ثابت قدم۔ دگہ جنکاں مطلب دگہ بھی جنکاں آیانی لوگ والا مطلب باز شوق ہے، منی وتی اسکول جنکاں آیانا باز شوق ہے، لیکن آیانی لوگ مطلب کسے مات، کسے پت، کسے مطلب پپی وغیرہ، مطلب چاچو وغیرہ انچو اعتراض کننتے۔ گڑا ما آیانا ہمے گوشگ چاہیاں، جیسے من بھی مطلب ہمے مطلب باز مشکلانی توکا بیتگاں، کدی ٹریننگ شتگاں، کدی انا لوگ والیانا منع کتا، گڑا آیانی وجہ چہ مطلب منی ٹریننگ بھی ضائع شتا، لیکن آیانا چارت کہ اے کت کنتے، من آیانا چانس دات، ما اے مقام تک رستا، ایشی مچ ما مطلب منا گندگا تا کہ مطلب ما ایک پاکستان ءِ ایک ستارے آں، مطلب پہچان، مطلب ایک نام ہے کہ مطلب باز بلائیں واقعی تو ستارہ ہے۔ اگر بچارے اسپورٹ فیلڈ ءِ توکا چاہے جنک بہ بی، چاہے بچک بہ بی، اصل ہیرو ہمایاں۔ ما تو نندی اسکرین ءِ دیما، ما سیلیبریٹی، سیلیبریٹی باز کنی، شو بیز بہ بی، کجا بھی فیلڈ بہ بی، اسکرین ءِ دیما نندا، میک اپ، میک اپ کنا، گڑیا، گڑیا، محنت دگرے۔ اور میں صرف محنت ہمشی کہ ما دیما بر کنی کہ شما پورائیں اسٹیمنا قربانی، ورگ قربانی، روچ قربانی، شپ قربانی۔ من جنک کلی لوگ ءِ نندگ ءَ واسطہ نہیں کہ ہمیشہ بس لوگ ءِ نندگ ءَ واسطہ باندا سیر کننتے جنک، لیکن من بھی مطلب میں بھی ایک دلے ہستی، ما بھی کت کنی، مطلب وت بھی جنکانا مطلب چانس اگر جنکانی چاہت ہستی شمے توکا۔ ہستی خواہش چانس بدئیتے کہ آ کت کننتے۔ کم موقع بدئیتے بس۔ آئی انچو گوشگی۔ چونکہ منی فرینڈ ہستا نا، باز شوق ہے، ما روانا، مطلب اسکول ملا یار، مارے من باز شوق ہے۔ مات پہ زیادہ شمارا ابڑ بھی دیں۔ گوشی ما ترا گندا، ما ترا گندا، مطلب منی بھی دل گوشی کہ ما تی گما بیاں، لیکن منی لوگ والا ہی کنا، ہمیں چیز ہوشی ہے کہ اینا بھی چانس دیں۔ اور بعضی کسانی ہمت بھی نہیں، اگر لوگ والا چانس بھی دیاں بھی، مئے کلب ءَ نا، انی دو سے روچ بھی نوکیں جنکے اتا بیتا، گڑا مئے ٹریننگ چارتی، مئے سرگ ءَ بچاری بھی جنک ءَ، ڈائریکٹ مطلب، ڈائریکٹ اے لیول ءَ نہ رستگ، انچو آرام آرام سر کتگے۔ نا، منی گمان نبی نی، من نیایا، جنک نیائے گے، یاد ایک ایڈمیشن اتا بیتا، ہمیں جنک دو روچ ات تو یہ بعد نیائے گے، شما نیایا۔ اچھا، چون شما، مہرین، جب پہلا گولڈ میڈل شما دستا بیتا، شما کٹتا؟ جستی مقام، آ فیلنگز، آ چیز۔ اچھا، منی گونا بیت پہلا من نیشنل لیول تا، من جب اسٹارٹ کتا باکسنگ، 3 ماہ ٹریننگ بیت منی، 3 ماہ کلی نوکی باکسنگ سکھ گیا ما، تو ڈائریکٹ منا چانس ملے ترا نیشنل لیول ہوگی۔ لاہور ءِ توکا 2017 ءَ برے شاید نا۔ مطلب، اکا منی ٹریننگ خاص مطلب، ڈائریکٹ تیسرا مزنیں ایک ذمہ داری دے گی۔ ڈائریکٹلی، مطلب، ترا نیشنل، مطلب، منی گیم کمو شر بیتا نا، پورا کراچی اچھی۔ تو اشی مہرین ترا نیشنل روگی نا، لاہور تو سلیکٹ بیتا کہ سندھ ٹیما۔ تو ادما شت لیبا منا انگا خبر نہ بیتا اکا کہ باکسنگ چی ہے۔ بس کلی امی لیب کو تو منی دیما جو جنکے اتک، آ مطلب آلریڈی مطلب سینئر بیتا۔ پنجاب ءِ جنک بیتا، بلے بلوچستان ءِ انچوش کوئی نا۔ تو یہ کیمپ بھی جوائن کتا بیتا، بچکان گنا یہ ٹریننگ بھی کتا بیتا، منی ہائٹ اچی مزن بھی بیتا، منی ویٹ اچی بھی مزن بیتا۔ تو مطلب ماشت من گو لیب کنا، سجنا نا منع کو، سمجھو شی شما ویٹ نیست، شما چے کنے تا نا سندھے، جنک شما لیب اچھا، کنے نہ پہلا کنے۔ میں جو گولڈ میڈل ہے، ہماری بارے اگر پہنا، پہلا فائٹ مطلب منی ٹور ہے نا، فرسٹ نیشنل لیول۔ اچھا، تو جب میں لیب کو تو ادا، تو مطلب منی ایکسپیرینس نہ بیتا، سینئر بیتا، ما آر داتو۔ لیکن من انچو مطلب منی توکا جوش ہی اتک کہ ما چیا ہار دا، چہ ما رنگا چیر اتکا، ما گروے تو مگو اشی ما نیلا۔ ما ڈائریکٹ چیلنج کو ہاں۔ مگو نیکسٹ ٹائم اشی تو ما نیلا۔ مطلب، ایا چی منی ہمی کہ منی کانفیڈنٹ لیول اپ بیت اور جوش زیادہ اتک۔ مگو نی منا کنگی تو اچھا، ما تجربہ یکا ویسے بھی ترا کانفیڈنٹ دا۔ بالکل۔ تو ما اینا چارت نا کہ یار ما اتگا لیبا اور ما ہار دا، ما یہ نہ سوچے کہ منی ایکسپیرینس یک نہیں۔ ما زیادہ محنت کتو، پر ہمے ٹائم ءَ ما انچو محنت کتو کچھ زیادہ ہی کہ نی تو منا گولڈ گورا کنگی نا۔ تو آئی بعد منی کافی محنت ءِ بعد منی توکا امپروومنٹ بھی اتک۔ تو منی نیشنل جب 2019 ءَ منا چانس ملے نیشنل گیمز ءَ پشاور ءِ توکا بیت۔ تو آ ٹائم ءَ اکا شری جنک نہ بیتگاں باکسر۔ تو ما شتو مطلب اسٹائل ءَ چی، چو تو بازی باکسر بیتگاں، لیکن گیم ءِ توکا بھی ایک اسٹائل چیک کننتے کہ پھرتی کئی توکا زیادہ یا کئی توکا زیادہ شری اسٹائل یا باکسنگ ہے۔ تو ما جب لیب کتو، ما باز محنت کتا کہ ما گوشت کت بھی نہ کنے، چکا ما قربانی داتا بیتا، چکا ما محنت کتا بیتا۔ تو جب ما اتکا لیبا نی تو منا زیرگی، میڈل نی زیرگی منا۔ تو ما لیب کتو، اودا منی مطلب بیسٹ فائٹ بیتا۔ اور یک خبرے بھی نا کہ ما سندھا چی اتکگاں تو منا کلی سندھے سپورٹ بھی نا، اودا شور کننتی اسٹیڈیم ءِ توکا شاباش، شاباش سندھ، شاباش، انچو آواز دینتی۔ تو منی استا یک یادگاری بیتا، پورا اسٹیڈیم منا آواز دیگا بیتا۔ کلی سندھ نا، پنجاب بھی آواز دیگا بیتا، لاہور بھی آواز دیگا بیتا، اور ڈپارٹمنٹ بھی، آرمی بگو، نیوی بگو، ایئر فورس بگو، سجی منا زانا، منی ویڈیو شنا اچھا، چارتا اشی ابرا بیتا۔ اشکنیا منارا باری چی ہے، کنچ کرنٹین محسوس بیگی۔ تو منی جیسے استا من یک بھی چی تو رنگے تو کہ اور منارا سجی اپریشیٹ کنیا۔ تو یک انچو مطلب بیتا کہ آنا زیادہ منی کانفیڈنٹ اپ کو، تو سجی آواز دیگا شاباش کہ آنا منی گیم چارتا بیتا کہ شری پلیئر، ما باز محنت کو بیتا۔ اور اودا سیمی فائنل ون کتو، اور جب فائنل اتکو منی ہمودا کے پی کے دیما، جنکے دیما اتکو منی، تو من لیب کتو، آ ما کٹے تو جب ما گولڈ گورا کتو تو آ مومنٹ منی واسطہ یادگار بیتا کہ مطلب منی اکا محنت بعد تب جا کے منا گولڈ گورا اچھا، جب ترا ایوارڈ یا ریوارڈ ملی تو یک چیزے نا کہ تو معاشرے توکا وتی لوگ والا نے بھی پروف کو، یک چیزے، یک پہلا اسٹیپ ہے۔ بالکل۔ یک پروف کنگے پہلا اسٹیپ ہے کہ بچار من ہمے چیزے واسطہ چی کنگا تھا، یعنی کہ پتہ لوگ والا نے بھی مینٹلی ڈائریکٹ مائنڈ چینج بھی۔ ما محنت کتا بیتا، ما اکیلا، اکیلا جند بھی محنت کتا گو، تو من اکا جنون بیتا، دو ٹائم تو میں ٹریننگ کتا، منی استاد بیتا، استاد نور بادشاہ، یہ نامی آرمی انٹرنیشنل پلیئر بھی بیتا اور کوچ بھی بیتا۔ آئیے باز محنت میں دوئینانی سرا خاص طور، آئیے ہمارا سیپریٹلی مطلب ٹریننگ کروائیں تا، الگ یکی جند ما بیتا، کدی کدی یہ نیت اگر یہ کم دوئینانو کتگے، مطلب مردمانا پر ابر بھی کتا، جنکی اکیلا ٹریننگ کنگے۔ اچھا، اے تو استی نا، اے چیز استی۔ اچھا، گوشتگے آں، جنکی اکیلا ٹریننگ کنگے، کدی ادا ٹریننگ کا، کدی اودا ٹریننگ کا۔ ما استاد باقاعدہ مارا برتا ٹریننگ کا، وت برتگی، وت آرتگی، لوگ رسینتگی۔ من تو ما گوشتا اشانا جواب نہ اچھا، پدا مردم شکوک نظر چی۔ اچھا، من معاشرہ بھی انچوشی۔ اگر ما بچار لوگ والے نے قصور نہیں، انچیں انچیں کیسز دیما کائیں، چیز دیما کائیں، مات پت بھی خوف زدہ با۔ اچھا، میں لوگ والے نے ہچ نہ گوشتا، نا بھروسہ بیتا کہ میں محنت شتگی، ما ٹریننگ کنگے، میں حالت جو بیتا لوگ والے نے سم اتگی چون بیتگی۔ تو مردمان ڈنے یک جیلسی بھی بی، ما گوشت کت کنی یا، مطلب آؤ جنکا ٹریننگ کروانے یا، ما اشتا شنا جواب نہ دی۔ اگر ما شنا جواب دیا نا، وتی میڈل اچ شنا جواب مطلب گوشی وتی تواراں چے نا، وتی ایکشن چے جواب بدے۔ اور جب ما میڈل گورا کو اتکو تو امی مردم منا واہ واہ کنا کہ واقعی شا محنت کتا۔ اے تو تقریباً بیتے نا کہ یک یعنی کہ من گونا جیلسی۔ اچھا، جب تو پروف کنے، گڑا آیا نا جیلسی، جیلس بیگے آئی ابر پیکا باں۔ واقعی، جنین تو جنین، مردین بھی۔ اچھا، خاص کر جنک جب ڈنا روتے کوئی فیلڈ توکا، جیسے شما شتگے، شما شتگے، شمے خاندانی بھی استی، شمے خاندانی جنک بھی استاں، پدا یک رائے شما جنکانی واسطہ ہموار کو۔ بلے بعض اوقات شمار چی لگی کہ جنک جب ڈنا روتے یا فیلڈ توکا روتے، آئی کوپگے سر چکا ذمہ داری دومی جنکانی۔ مطلب بعض اوقات من چو گندی نا یک جنکے را آزادی ملے، پدا یہ انچیں یک کاری کو کہ دومی جنکانی راہ بند بیتا۔ اور یہ بیتا۔ تو چکر جنک وتی کوپگے توکا وتی خاندان جنکانی آیانی فیوچر ذمہ داری زیر روتی، وتی لوگ فیوچر ذمہ داری زیر۔ یہ حقیقت ابر ریاستی، اگر یک جنکے شری چیز کا، وتی خاندان توکا شری چیز کا نا، تو مردم یہ اپریشیٹ کنا، تو جو دومی پیرنٹس بھی ہے نا، آ گوشن تو بھی بیچار آئی چیز سکھ۔ انچو تو گو کہ منی مات بھی گوش کہ برو انچو۔ بالکل، انچو تو آ گوشن تے نا کہ بچا سکھ آ چکا دیما شتا تو چے نہ کنے، تو بھی کہ شری چیز بکن تاکہ ترا اپریشیٹ بکن، تو آئینی مات پہ بھروسہ بکن آئینی بھی سرا، تو وتی جنکانا دیما شو بکنتے۔ اور تو یک غلطی چی چی بھی پر آئینی بھی راستہ بند بھی۔ اچھا، ما پتہ چی کریں، ما صرف نیگیٹیو چیزیں زیادہ فوکس کریں نا، ما 100 جنکانا نہ چاریں جو ہمیں فیلڈ توکا آیا نا، شر طریقہ ءَ چہ وتی نام کتا۔ اور جو یکے غلط کتا، ما وتی چکانا دارگ ءِ کوشش کنیں کہ بہانہ بگو یا کوئی ایکسکیوز بگو کہ نہ بچہ اے چوش بیت، مئے چک بھی انچو بیت۔ انی تو خاندان انچو است مردم گوشاں نا تو مات پت بھی باز پراؤڈ فیل کننت اے ٹائما۔ تو گوشنت نا، اچھا، میرین انی کوا شتا ٹور ءَ، میرین اے کتا، میرین اے ملک شتا درگا۔ یک مات نی فخر محسوس پر ماتن فخر تو آنا چی، مطلب، ہمارا چی انسپائر بیگی ہاں۔ آ گوش کہ آؤ ما بھی، اچھا، منی یک کالے بھی تبری، آؤ ما بھی تی چکا گوشتا برو بچا میرینا چو کلب پر ہوگے رو تی ٹورانا بھی کائیں بھی کا۔ تو خوشی بھی بیتا تو چلو منی وجہ چی آنی بھی راستہ صاف بیگی۔ کچھ مردم یہ ہستا کہ آنا شوق بھی، آنا چانس نہ ملی، پرمیشن نیستی۔ اور لاتے نہ ہستی چی آنا شوق نیستی تو آنا پرمیشن نیستی۔ یہ قسمت بھی ابر ہستی یہ لکی بھی اور ہما مطلب ما ہمیشہ گوشاں قدرت چاری کہ تی تو ٹیلنٹ چی تی، تئی قدرت را گونی۔ منی نزدیک ہرچ انسان ءَ وتی قدرت گونی۔ اور قدرت جب چاری کہ ایشی منی، ایشی تو اے ٹیلنٹ است یا ضرور تی ٹیلنٹ ءَ دیما کارگ ءِ کوشش کو اور ہما ٹیلنٹ ءَ چی تی کفالت بھی بھی۔ اچھا کہ ما بگوشی کہ اے باکسنگ فیلڈ تو کا یا کوئی بھی فیلڈ تو کا پاکستان یک باز خطرناک یک المیہ اے۔ سینئر ءَ نا ہما ریسپیکٹ نہ ملی۔ مطلب اگر تو یک فیلڈ تو کا تو تی ایج گوازینت اور نوکیں مردم اتکا تو آ جو ایج گوازینتا آئی ءَ یکدم بیحال کنا، حالانکہ اگر ما بچاری در ملک چو نہیں، سینئرانی وتی یک جگہی ہستی۔ تو شما چے گوشے؟ شما مطلب اے معاملہ تو چے گوشے؟ شما تو کبھی سینئرانی انچو اینا چے کنا زیادہ ریسپیکٹ نہ دیاں؟ جنرل گپ بالکل ہستے، بالکل۔ حقیقت ایکسپٹ کنے کہ میں سینئر پلیئر ہاں، ما وت بھی گندی۔ اچھا، انچی انچی بھی ہستاں، جو آیانا من نزانیں۔ میں دیما کایاں تے ما گوشی چلو عام مردمے، لیکن جب خبر پڑی کہ آئی چکا اچیومنٹ جستے، آئی میں پاکستان ریپریزنٹ کو تا باقاعدہ انٹرنیشنل میڈل داتا، تو ما حیران بے کہ شنی حال چوشی شنانی مردم مطلب آ ویلیو ہی نہ دیا کہ جو ریسپیکٹ آیانا دیگ لوٹی۔ جو ڈنے بیانتے، مطلب جو ڈنے سینئر بیاں، گڑا آیانا جو ہے نا کوچنگ کے بھی موقع دینتے، آیانا مطلب کانٹریکٹ کا بھی زیرہ کوئی، مطلب میں پاکستان یہ چیز نیست ہے۔ آیانی واسطہ باقاعدہ ایک فیلڈ ہے اور آیانا زندگی بھر اور ما یہ چیز نہ سوچے کہ مطلب انگی نا سینئر ہے، مطلب جو پیسرگی نا آیانا چی مطلب کچھ حاصل بیتے، میں اگر ما WWF بھی ریسلنگ کی بھی نامہ بگنی، تو ریسلنگ ظاہر ہے در ملکا شروع بیتا۔ اور ما کسانی و منی براتا چارتا، من آواز کوفت اتکا ای چیزاں چی۔ لیکن اگر ما بچاری آیانی سینئر انگا تک ہیرو ہاں۔ بالکل۔ باکسر ہاں۔ اگر صرف ڈنے ملکاں بچاری باکسر جو سینئر ہے، جو بلیک اینڈ وائٹ دور ہے تو کا بیتگا، آ بھی انگا تک آیانی ہیرو ہاں۔ سنگر آیانی ہیرو ہاں، لیکن میں تو کا پاکستان ما زانیں نے، لیکن جو میں پاکستان کا آیانا ما نزانیں، جو ڈنے کا آیانا ما زانیں۔ ٹھیک ہے، انگا تک زندہ ہے نا، یعنی نام زندہ ہے، پراؤڈ کنن تی بھائی میں ہیرو آیانا وت زندگ کتا، ایک ریسپیکٹ۔ اور یعنی ملک نام پسرا امایا نہیں روشن کتا۔ ریپریزنٹ بچے یک انسانی جب شمارا ریپریزنٹ کن، چاہے دور کجام بھی بیتا، آ عزت حقداری، آ ڈیزرو کن کہ آئی عزت بھی بھی۔ اور خاص کر میں ماحول تو جنک جب ڈنا در کہتی اور جنک جب کامیاب بھی، تو آ ڈیزرو کن کہ چاگرد آئی ءَ را تذلیل مکن، بلے آئی ریسپیکٹ بکن۔ اچھا، مراگش واد پرچا کہ ہلاس بیگی انت، شما دوئیناں چہ مختصر مختصر میسج مئے مردمانی واسطہ، جنکانی واسطہ، ماتانی واسطہ، پتانی واسطہ۔ جی۔ اچھا، تو من ہمے میسج دیگ لوٹیں کہ جیسے کہ ما یک عام بیتگی، عام جنک بیتگی، ما بھی ڈائریکٹلی چیمپئن تو نہ بیتگی، تو لوگا چہ اتگی، باز چیز ما فیس کتگی اتگی۔ تو ما مرچی ای مقام تک آئے کو، میں سب پراؤڈ ہے مومنٹ ہے کہ جس طرح میں بچے کانا انٹرنیشنل کلر گورا کتا پاکستان ہے، ما جنک ہوتے ہوئے پاکستان کلر گورا کتگی نشتگی۔ تو ریکویسٹ یا پیرنٹس آنا چی کہ وتی مطلب چکانا بہ سمجھاں، ہما ویلیو وتی بچکانا دیاں، ہما وتی جنکانا بھی بدینتے۔ تو کہ جنک بھی رونتے دیما، بلکہ ما گوشاں اگر شمئے بچک شمئے ناما روشن نہ کننتے، شما جنکانا چانس بدے، آ بھی دیگ کت کنا۔ اور بعض جنک ہستے جو سمجھنتے مئے گنا نبی۔ کوئی بھی چیز ناممکن نہیں، اگر تو کوشش بکنے، اگر کمو شوق بکنے، یک وتی الگ ویلیو ہی بنے، جس کے بیڑے تو کا چی اٹ، وتی یک پہچان ہی بنائے۔ کمو محنت بکن، انشاءاللہ ضرور تو وتی ملک کے بھی نام روشن کنے۔ انشاءاللہ۔ نی ماریہ کر روی، ماریہ تو بگو۔ سچ چیز میرین باجی گوشت۔ ہاں، بس۔ آپ تم کو کاپی پیسٹ۔ تو گولی چار بس۔ میرین باز، باز، باز منتوار شما دوئینانی شما اتکے۔ اور باز وش بھی، خاص کر ماریہ گما منی باز یک، مطلب منی، منا چی لگی منی وتی فطرت مردمی کندی باز، منا چی بھی یک وقتی بیتا مردم انگا بھی منا چی باز مردم باز بیزار با۔ لیکن باز وش لگی کہ تو فرینڈلی پروگرام بھی، دومی باز زبردستی پروگرام، باز، باز منتوار دوئینانی۔ اللہ پاک شمارا کامیاب بکا۔ آمین۔ آمین۔ گولی شاروک انچو کہ مہرینا ایک باز شری گپے کو کہ جنک، اول تو جنکانی تو اے طاقت، مطلب باز کم جنک اسپورٹ چوز کن، باز کم جنک مینٹلی ایک اسٹرانگ بھی کہ آ اسپورٹ ڈولی فیلڈ تو کہتی ہمودا کہ ترا دماغی اور جسمانی طاقت ضروری ہے۔ لیکن اگر شما چارے کہ شمے جنکن توکا اے طاقت است، یعنی کہ خاص کر دماغی طاقت است کہ اسپورٹ ءِ شوق بھی است اور آ دیم روی بھی کنگ لوٹی، الما آئی ءَ را مدارتا، پرچا کہ آ وتی باندات ءَ جنکاں جب ما فیوچر دے، تو مرچی باندات جو ما گوشی نا کہ جنکانی لوگ پروشگا یا فلان کنگا یا، تو جنکانی اللہ مکا، اللہ مکا، اللہ مکا۔ ہرچ دورے توکا آ بالکل سپورٹیو باں وتی فیملی واسطہ اور جنکاں مضبوط بنائینگ، مطلب چاگرد ءَ را مضبوط بنائینگ، تو وتی جنکاں را الما مضبوط بہ بنائینتا۔ آمین گوشگیں، جیسے کہ وہ دعا ہی تھا۔ ہمشی وہ من اب زمان کا بلوچ را بدیتا اجازت، وتی خیال بکنو، تی مات پتے خیال الما بکنو۔ من نمگان چنی اللہ میارے۔